بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد۔ الحمدللہ ہم سب کے لیے بڑی سعادت اور شکر کا موقع ہے کہ آج کی ہماری یہ مجلس بڑی بابرکت اور قیمتی مجلس ہے جو مرویات حدیث کی قرأت اور اجازت سے متعلق ہے، اور الحمدللہ شفقت فرمائی تشریف لائے ہیں ہمارے مخدوم و مکرم حضرت اقدس حضرت مولانا شیخ عبدالشہید النعمانی صاحب حفظہ اللہ تعالی، جو کہ الحمدللہ فرزند ارجمند ہے محدث کبیر حضرت مولانا عبدالرشید نعمانی صاحب رحمۃ اللہ علیہ کے۔ تو حضرت سے ہم نے درخواست کی، انہوں نے اجازت مرحمت فرمائی کہ آپ حضرات مجلس رکھ لیں، تو الحمدللہ تشریف لائے ہیں۔ تو الاوائل السنبلیہ، جس میں تمام جو حدیث کی مستند کتابیں ہیں اس کے اوائل احادیث موجود ہیں، انشاءاللہ ان کی قرأت ہوگی، اور مجلس کے آخر میں انشاءاللہ حضرت اجازت حدیث بھی اپنی تمام روایات کی مرحمت فرمائیں گے۔ یہ پوری مجلس الحمدللہ لائیو بھی چل رہی ہے، اور کئی جگہوں سے الحمدللہ اہل علم اس کے اندر شامل ہے۔ میں پورے ادارے کی طرف سے، طلباء اساتذہ کی طرف سے حضرت کا نہایت ممنون ہوں۔ اللہ پاک حضرت کی عمر صحت میں خوب برکتیں نصیب فرمائے۔ شروع کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، وعلى آلہ وصحبہ وتابعیہ ومن تبعہ بإحسان إلی یوم الدین۔ اما بعد، رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین یا فتاح یا فتاح یا فتاح۔ حضرات علماء کرام جو سب یہاں تشریف فرما ہیں، اور وہ حضرات جو بواسطہ اس محفل میں شریک ہیں، سب کو میری جانب سے سلام قبول ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ سب حضرات علم حدیث کی اہمیت سے اچھی طرح واقف ہیں، اور کسی نہ کسی اعتبار سے آپ کا علم الحدیث سے شغف اور تعلق قائم و دائم ہے۔ تو یہ بات آپ سب حضرات کے علم میں ہے کہ الحمدللہ ثم الحمدللہ ہمارے جملہ علوم کی ایک امتیازی حیثیت یہ ہے کہ یہ تسلسل کے ساتھ روایت کیے جا رہے ہیں۔ کوئی سا بھی علم ہو، خواہ اس کا تعلق دینی علوم سے ہو یا لغت سے ہو یا کسی اور فن سے ہو، ان سب کی سندیں ہمارے ہاں متداول ہیں۔ اور اگر کوئی شخص یہ مطالبہ کرے کہ بھائی تم نے اپنے استاد سے منطق کی یہ کتاب پڑھی ہے، اس کی سند تو بتاؤ کہ کہاں تک پہنچ رہی ہے اس کے مؤلف، تو الحمدللہ ہم ہو سکتا ہے کچھ عرصہ لگے ڈھونڈنے میں، لیکن نکال کے دے دیں گے۔ تو یہ تو حدیث کا معاملہ ہے، اور اس سلسلے میں بہت ساری روایات ہیں، جس میں ایک روایت یہ ہے کہ الاسناد من الدین، کہ دین کا براہ راست سند کا براہ راست دین سے بہت گہرا تعلق ہے۔ تو یہ بڑا ضروری ہے کہ جب ہم کسی حدیث کی کتاب کو ختم کریں، اور الحمدللہ ہمارے ہاں صحاح ستہ، مشکات المصابیح اور دیگر کتابوں کی تدریس کا بڑا اہتمام ہے، تو اس کے ساتھ ساتھ ہمیں اس بات کی طرف بھی توجہ دینی چاہیے
کہ جو ہمارے اساتذہ ہیں ان سے یہ درخواست کریں کہ جب وہ کسی کتاب کو مکمل کریں تو اپنی سند کے ساتھ اس کا تسلسل بھی ہمیں بتا دیں، اور اگر وہ تحریری طور پر اجازت دے دیں تو یہ تو ان کا بڑا احسان ہوگا۔ تو اس طرح آپ حضرات کے علم میں بھی رہے گا کہ آپ کے استاد کے کون کون یعنی اساتذہ رہے ہیں، اور انہوں نے جو حدیث پڑھی ہے وہ کس سلسلے سے نبی کریم صلی اللہ علیہ وسلم تک پہنچتی ہے۔ تو اب یہ آج جو یہ نشست ہم نے آپ حضرت مولانا کے تعاون سے شروع کی ہے، اس میں جو ہماری بنیادی کتاب ہے جسے ہم پڑھنا چاہتے ہیں وہ ہے الاوائل السنبلیہ۔ الاوائل السنبلیہ ایک بڑے مشہور شیخ ہیں جن کا نام ہے شیخ محمد سعید سنبل، اور یہ مکے سے ان کا تعلق ہے۔ 1175 میں ان کا انتقال ہوا ہے۔ تو انہوں نے اصل میں حدیث کی اجازت کی مختلف شکلیں ہیں۔ سب سے احسن طریقہ تو یہ ہے کہ جس حدیث کی کتاب کی اجازت مطلوب ہو اس کو براہ راست پورا سنا جائے، لیکن اب حدیث کی بہت ساری کتابیں ہیں، یعنی ان سب کو پڑھنا تو دشوار ہے۔ تو ایک آسان طریقہ یہ ہے کہ ہمارے جو بزرگ حضرات میں ہیں ان حضرات نے کچھ کتابوں کو الاوائل کے نام سے مرتب کیا ہے، جس میں وہ یہ کرتے ہیں کہ مختلف احادیث کی کتابوں کا انتخاب کر کے پہلی حدیث جو اس کتاب کی ہے اس کو نقل کر دیتے ہیں، اور اس طرح ایک مجموعہ تیار ہو جاتا ہے جسے کہتے ہیں مجموعۃ الاوائل۔ تو اس میں بہت ساری کتابیں ہیں، اور حضرت مولانا شیخ عبدالفتاح ابو غدہ صاحب نے اس کتاب کے مقدمے میں ان کی طرف ان کا تذکرہ بھی کیا ہے، ٹھیک ہے۔ تو ان حضرات سے ہماری ملاقات ہوئی اور دوران گفتگو یہ طے ہوا کہ الاوائل السنبلیہ کا میں نے کچھ درس کا سلسلہ بھی شروع کیا ہے، اور وجہ اس کی یہ ہے کہ جب میں نے حضرت شیخ عبدالفتاح ابو غدہ کی خدمت میں حاضری دی اور اجازت کے لیے ان سے درخواست کی تو انہوں نے فرمایا کہ بھائی میں ایسے اجازت نہیں دوں گا، تم جو ہے میرے پاس آؤ اور الاوائل السنبلیہ جو ہے اس کو پورا پڑھو، اس کے بعد میں تمہیں اجازت دوں گا۔ تو میری بھی اب روش یہی ہے کہ بجائے اس کے کہ تبرکاً کچھ کتابوں کی اول حدیثیں پڑھ لی جائیں، بہتر یہی ہے کہ باقاعدہ اہتمام کے ساتھ الاوائل السنبلیہ کے درس کا اہتمام کیا جائے، اور پھر اس کے پڑھنے کے بعد جو ہے اجازت دی جائے۔ اور میں تو حقیر فقیر ہوں، نہ مجھے یعنی اجازت دینے کی اہلیت ہے، اور نہ میری کوئی استطاعت اور بذات ہے کہ میں یہ کام کروں، لیکن بزرگوں نے کچھ ذمہ داریاں میرے ذمہ ڈال دی ہیں۔ مجھے حضرت شیخ عبدالفتاح ابو غدہ رحمۃ اللہ علیہ سے بھی اجازت ہے، حضرت والد صاحب رحمۃ اللہ علیہ مولانا محمد عبدالرشید نعمانی صاحب سے بھی اجازت حاصل ہے، حضرت ہمارے چچا حضرت مولانا محمد عبدالحلیم الچشتی ثم النعمانی صاحب سے بھی اجازت ہے۔ اس کے علاوہ شیخ عبدالعزیز الغماری جو عالم عرب کے بہت مشہور شیخ ہیں ان سے بھی اجازت ہے، اور بھی دیگر حضرات سے اجازت ہے۔ تو میں پھر ان کے توسط سے آپ حضرات کو یعنی اجازت دوں گا انشاءاللہ اس کتاب کے پڑھنے کے بعد۔ تو یہ مقصود یہ ہے کہ یہ اس سلسلے کو آگے بڑھایا جائے اور اجازت کسی ایک طور اور طریقے کے ساتھ دی جائے، ٹھیک ہے نا۔ تو اب اس مختصر تمہید کے بعد اس کتاب کو شروع کرتے ہیں۔ اب آپ حضرات میں سے 2-3 حضرات جو اچھی قرأت کرنے والے ہوں اس کی قرأت کر لیں، صفحہ 41 سے شروع کر دیں۔ تھوڑا سا میں پڑھ لیتا ہوں۔
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خص هذه الأمة المحمدية بعلو الإسناد وجعل علماءها مرجعا للعباد والعباد وحفظة للشريعة المطهرة من أهل الزيغ والعناد ونوعهم إلى حفظة ونقلة ونقاد، وجعل سندهم متصلا إلى التابعين ثم إلى الصحابة المكرمين ثم إلى سيد الخلائق أجمعين، فتلقى عن جبريل الأمين عن رب العالمين صلى الله عليه وسلم وعلى سائر النبيين وآلهم وصحبهم أجمعين. تو اس کتاب کے آغاز میں جو مختصر تمہید میں حضرت نے یہی فرمایا ہے کہ یہ ساری سندیں جو ہیں تابعین، پھر صحابہ، اس کے بعد پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم، اور پھر حضرت جبرائیل امین، اور پھر اللہ تبارک و تعالی سے براہ راست منسلک ہیں. اما بعد فيقول العبد الفقير إلى الله محمد سعيد ابن المرحوم الشيخ محمد سنبل طلب مني من له حسن ظن بي وهو أعلى مني أن أسمعه شيئا من أوائل كتب الحديث المشهورة، فأجبته لذلك وإن لم أكن أهلا لذلك، لكني وجدت تأليفا لبعض الأعلام فيه طول عن تحصيل المرام، فأحببت أن ألخص مما ذكر فيه أول حديث من كل تأليف سطره تاركا لباقيه روما للاختصار وليقرأ في مجلس واحد لأهل الاستبصار. فأقول مستعينا بالملك الديان إني سمعت بعض أوائل تلك الكتب على مولانا الشهير في ذلك الشأن الشيخ محمد أبي طاهر ابن العلامة الشيخ إبراهيم الكردي ثم المدني في سنة 1144 وكتب لي الإجازة بخطه الشريف المبارك وأحال التفصيل على ثبت شيوخه رضي الله عنهم. ایک بات رہ گئی اس میں جس کا ہمارے بزرگ بڑا اہتمام کرتے ہیں، وہ یہ کہ اس اجازت سے پہلے حدیث الرحمہ المسلسل بالاولیہ کو بھی پڑھتے ہیں، اس میں بھی بڑی برکت ہے. تو میں بھی پہلے جو ہے حدیث الرحمہ المسلسل بالاولیہ پڑھتا ہوں، اور اس کے بعد پھر کتاب الاوائل السنبلیہ پڑھیں گے. اور ساتھ ہی میں یہ بھی بتاؤں گا کہ مجھے کن کن حضرات سے ان حدیث الرحمہ المسلسل بالاولیہ کی اجازت ہے اور کن بزرگوں سے الاوائل السنبلیہ کی اجازت ہے. الحمدللہ رب العالمین حق حمدہ والصلاة والسلام على سيدنا محمد صلی اللہ علیہ وسلم رسولہ وعبدہ وعلى آلہ وصحبہ وتابعیہ ومن تبعہ من عبادہ بإحسان إلى يوم الدين. فيقول العبد المذنب الضعيف الفقير إلى عفوه تعالى وكرمه طالب علم الحديث النبوي الشريف محمد عبد الشهيد النعماني ابن الشيخ المحدث العلامة محدث الديار الهندية الباكستانية محمد عبد الرشيد النعماني رحمه الله تبارك وتعالى أن الحديث النبوي الشريف من أجل العلوم وأرفعها، ومعرفة رواة الحديث والأسانيد لها أهمية كبيرة في صيانة الشريعة الغراء. وإن الله أكرم هذه الأمة المحمدية وشرفها وفضلها بالإسناد، وإنها من خصائص ومفاخر وشرف هذه الأمة المحمدية، ولم تكن معروفة قبل الإسلام، ولذلك طلب الإسناد من أهم المهمات وأسنى القربات. ولما كان إجازة الحديث لها أهمية بالغة
وإنها من طرق التحمل المعتبرة عند أهل العلم، ومن سنة علماء الحديث الشريف طلب الإجازة في القديم والحديث حرصا على بقاء الإسناد. وحقيقة إنني لا أرى نفسي أهلا للاستجازة، فكيف بالإجازة؟ ولكن المقصود هو بقاء سلسلة الإسناد ورفع السند لسيد السند سيدنا محمد صلى الله عليه وآله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا، وأداء الأمانة إلى أهل المعتمد. وأنا أروي حديث الرحمة المسلسل بالأولية عن جماعة من المشايخ، ومنهم شيخنا المحدث الفهام الفقيه البارع محمد عبد الفتاح أبو غدة، ووالدنا الشيخ المحدث محمد عبد الرشيد النعماني، وشيخنا المحدث المفيد الناقد عالم المغرب الشيخ السيد عبد العزيز ابن محمد ابن الصديق الغماري الحسني رحمهم الله تعالى جميعا. وأسأل الله جل ذكره أن ينفعني بما علمني ويزيدني علما. حديث الرحمة المسلسل بالأولية. حديث الرحمة أروي المسلسل بالأولية عن شيخي العلامة الفهام الفقيه البارع الوصولي الشيخ المحدث محمد عبد الفتاح أبو غدة رحمه الله، وهو يرويه عن الشيخ المحدث محمد عبد الحي الكتاني، وهو يرويها أي حديث الرحمة المسلسل بالأولية عن الشيخ المحدث محمد عبد الحي الكتاني، وهو يقول: وأعلى منه بدرجة روايتي له عن الرئيس المعمر الناسك أبو البركات صافي ابن عبد الرحمن الحفري المدني، وهو أول حديث سمعت منه بمكة المكرمة. قال: وهو ومحدث المدينة الشيخ عبد الغني ابن أبي سعيد الدهلوي حدثنا به محدث الحجاز وحافظه الشيخ محمد عابد السندي الأنصاري المدني، والسيد الحفري المذكور آخر من كان بقي في الدنيا ممن رواه عنه. ويقول الشيخ محمد عابد السندي الأنصاري المدني: حدثنا عبد الرحمن بن سليمان الأهدل، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أمر الله ابن عبد الخالق المزاجي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا ابن عقيلة، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أحمد بن محمد الدمياطي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا محمد بن عبد العزيز المنوفي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أبو الخير الرشيدي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أبو يحيى زكريا الأنصاري، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أحمد بن علي بن حجر العسقلاني الحافظ، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا عبد الرحيم بن الحسين العراقي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أبو الفتح الميدومي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أبو الفرج عبد الرحمن بن الجوزي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا إسماعيل بن صالح النسابوري، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أبو طاهر الزيادي، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا أبو حامد البزاز، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا عبد الرحمن بن بشر بن الحكم، وهو أول حديث سمعته منه. قال: حدثنا سفيان بن عيينة،
وهو أول حديث سمعته منه. عن عمرو بن دينار عن أبي قابوس مولى عبد الله بن عمرو عن عبد الله بن عمرو قال قال رسول الله صلى الله عليه وسلم الراحمون يرحمهم الرحمن، وفي بعض الروايات يرحمهم الرحمن، ارحموا من في الأرض يرحمكم من في السماء. هذه الحديث أيضا أروي عن شيخي ووالدي المحدث الناقد الفهامة الفقيه الأصولي محمد عبد الرشيد النعماني، ووالدنا يروي قراءة عن الشيخين الأخوين المحدثين الجليلين محمود حسن وحيدر حسن خان الطوكي، وهو أول حديث رواه عنهما، وهما يرويان عن الشيخ المحدث المسند القاضي أبو الرجال حسين بن محسن الأنصاري اليماني، عن شيخيه المحدث أبو العباس أحمد بن محمد بن علي الشوكاني والمحدث محمد بن ناصر الحازمي. ويقول الشوكاني والحازمي حدثنا به محدث اليمن ومسنده الوجيه عبد الرحمن بن سليمان الأهدل، وهو أول حديث رواه عنه. عن الشيخ المحدث أمر الله بن عبد الخالق المزاجي عن محمد بن أحمد بن عقيلة، وهو أول حديث رواه عنه بسنده السابق المذكور آنفا. وأروي حديث الرحمة المسلسل بالأولية أيضا عن شيخي ووالدي المحدث الناقد الفهامة الفقيه الأصولي محمد عبد الرشيد النعماني، ووالدنا يروي أيضا قراءة عن الشيخين الأخوين المحدثين الجليلين محمود حسن وحيدر حسن خان الطوكي، وهما يرويان عن الشيخ المحدث المسند القاضي أبو الرجال حسين بن محسن الأنصاري، وهو يروي قراءة عن شيخه القاضي أبي العباس أحمد بن محمد الشوكاني اليمني، ومحمد والمحدث محمد بن ناصر الحازمی. यहाँ असल में शौकानी ने कुछ तुरुक बयान की हैं, इसलिए मैंने दोबारा इसका इआदा किया है. ويقول الإمام الشوكاني أرويه عن شيخنا السيد الإمام عبد القادر بن أحمد بن عبد القادر بن الناصر بن عبد الرب ابن علي بن شمس الدين ابن الإمام شرف الدين عن محمد حياة السندي عن الشيخ سالم بن عبد الله ابن سالم البصري الشافعي المكي. ये मुल्ला मोहम्मद हयात सिंधी ये भी बहुत बड़े हदीस के इमाम हैं, और खुशकिस्मती है कि इनका ताल्लुक़ सरज़मीन सिंध से है. तो इन्होंने अब्दुल्लाह इब्न सालिम अल-बसरी जो बहुत मशहूर मुहद्दिस है उनसे रिवायत किया, और उसके बाद उन्होंने अल-बाबरी अल-मिस्री से रिवायत किया. हाँ, वअरवीही अन शैखना السيد يعني يقول الإمام الشوكاني وأرويه عن شيخنا السيد عبد القادر بن أحمد عن السيد سليمان بن يحيى بن عمر الأهدل عن أحمد بن محمد الأهدل عن أحمد بن محمد النخلي عن شيخه محمد علاء الدين البابلي المصري تحويل. وأرويه عن شيخنا السيد عبد القادر بن أحمد عن السيد سليمان بن يحيى بن عمر الأهدل عن أحمد بن محمد الأهدل عن أحمد بن محمد النخلي عن شيخه محمد بن علاء الدين البابلي المصري تحويل. وأرويه عن شيخنا السيد عبد القادر بن أحمد عن عبد الخالق ابن أبي بكر المزاجي عن يحيى ابن عمر الأهدل عن النخلي عن البابلي. وأرويه عن شيخنا السيد العلام علي بن إبراهيم بن عامر عن أبي الحسن السندي. ये एक और यानी बुजुर्ग हैं जिन्हें इमाम अबुल हसन الصغير कहा जाता है. عن محمد حياة السندي عن الشيخ سالم بن عبد الله بن سالم البصري الشافعي المكي عن أبيه عن الشيخ محمد بن علاء الدين البابلي المصري. وأرويه كذلك عن الشيخ محمد شوكاني يقول عن شيخنا العلامة يوسف بن محمد بن علاء الدين المزاجي الزبيدي عن أبيه عن يحيى بن عمر الأهدل عن أحمد بن محمد الأهدل عن أحمد بن محمد النخلي عن شيخه محمد بن علاء الدين البابلي المصري. وأرويه كذلك عن شيخنا العلامة صديق بن علي المزاجي عن السيد سليمان بن يحيى بن عمر الأهدل عن السيد أحمد بن محمد الأهدل عن أحمد بن محمد النخلي عن شيخه محمد بن علاء الدين المصري. وأرويه كذلك عن
يقول الشيخ الشوكاني عن شيخنا السيد عبد القادر بن أحمد عن شيخي السيد علامة الحسين بن أحمد بن زبارة عن شيخه القاضي العلامة أحمد بن صالح بن أبي الرجال عن البابلي عن الشهاب بن أحمد الشلبي عن يوسف بن زكريا الأنصاري عن إبراهيم بن علي بن أحمد القلقشندي عن أحمد بن محمد المقدسي عن محمد بن محمد بن إبراهيم الميدومي عن عبد اللطيف بن عبد المنعم الحراني عن أبي الفرج بن الجوزي عن إسماعيل بن أبي صالح النسابوري عن أبيه عن محمد بن محمش الزيادي عن أبي حامد محمد بن البزار عن عبد الرحمن بن بشر بن الحكم النسابوری. اب آپ حضرات کو اس سے اکتانا نہیں چاہیے. ہمارے ہاں جتنے بھی اکابر کے اسبات ہیں ان میں وہ کوشش یہ کرتے ہیں کہ جتنی اسانید سے انہوں نے ان کو حدیث پہنچی ہے ان سب کا ذکر کر دیں. اسی لیے امام شوکانی نے اپنے بہت سارے طرق کا تذکرہ کیا ہے. اس کے بعد پھر وہ فرماتے ہیں عن ابی حامد محمد بن البزار عن عبد الرحمن بن بشر بن الحكم النسابوري عن سفيان بن عيينة عن عمرو بن دينار عن أبي قابوس مولى عبد الله بن عمرو بن العاص عن عبد الله بن عمرو رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم قال الراحمون يرحمهم الرحمن تبارك وتعالى ارحموا من في الأرض يرحمكم من في السماء وكل من هؤلاء يقول هو أول حديث سمعه من شيخه رحمهم الله. اب جتنے بھی طرق ان حضرات نے بیان کیے ہیں ان سب نے یہ ضرور کہا کہ هو أول حديث سمعه من شيخه رحمه الله. یہ جو کچھ ہم نے نقل کیا ہے وہ ہے الاتحاف الاکابر باسناد الدفاتر. یہ ثبت ہے حضرت امام شوکانی رحمۃ اللہ علیہ کا اور 1328 میں یہ شائع ہوا ہے حیدرآباد دکن سے. اور اس کو شائع کرنے میں حضرت مولانا ابو الوفا الافغانی رحمۃ اللہ علیہ کا ساری کاوشوں کا بڑا دخل ہے. اور حضرت مولانا ابو الوفا افغانی رحمۃ اللہ علیہ سے پتہ نہیں آپ حضرات متعارف ہیں یا نہیں. ان کا امت محمدیہ پر یہ بڑا احسان ہے کہ اس تنہا شخص نے ایک ہندوستان میں ادارہ قائم کیا جس سے سینکڑوں ہمارے متقدمین کی کتابیں شائع ہوئی. اور یہ کتابیں بعد میں یعنی عام ہوئی, متداول ہوئی, پھر عالم عرب میں شائع ہوئی. لیکن ابتدائی بیڑا جو ہے اس شخص نے اٹھایا. اللہ تعالیٰ اس کو جزائے خیر دے اور اس کو اس عظیم یہ محنت کا اچھا صلہ عطا فرمائے. واروی ایضاً اب یہ تیسری سند ہے جو والد صاحب روایت کرتے ہیں حدیث الرحمہ المسلسل بالاولیہ میں. وہ ہے شیخ ابو علی حسن محمد مشاط المکی. یہ مکہ مکرمہ کے بڑے شیوخ میں سے تھے. واروی ایضاً مجھے بھی ان سے اجازت تو تحریر طور پر حاصل نہیں ہوئی لیکن زبانی اجازت بھی حاصل ہے. اور دوسرے انہوں نے ایک کتاب بھی مجھے ہدیہ کی تھی, اللہ تعالیٰ ان کو جزائے خیر دی, جس میں بڑے اچھے کلمات تحسین لکھے تھے. تو وأروي أيضا حديث الرحمة المسلسل بالأولية عن شيخي ووالدي المحدث الناقد محمد عبد الرشيد النعماني ووالدنا يرويه قراءة عن الشيخ المحدث العلامة الفقيه الأصولي أبو علي حسن محمد مشاط المكي وهو يقول أروي حديث الرحمة عن شيخي الشيخ حمدان البنيسي والشيخ محمد بن هاشم الفوتي والشيخ عمر بن حمدان والشيخ عبد الستار الصديقي والسيد محمد عبد الحي الكتاني المذكورين وهو أول حديث سمعته منهم عن العلامة الشيخ فالح بن محمد الظاهري المهنوي صاحب حسن الوفاء لإخوان الصفا. قال كل منهم عن شيخه وهو أول حديث سمعته منهم. قال المهنوي أنبأنا به السيد محمد بن علي السنوسي وهو أول حديث سمعته منه. قال أنبأنا أبو حفص عمر العطار وهو أول حديث سمعته منه. قال أنبأنا أبو الحسن علي بن عبد البر الوفائي الشافعي
وهو أول حديث سمعته منه. قال أنبأنا البرهان إبراهيم بن محمد النملسي وهو أول حديث سمعته منه عن الإمام عيد بن علي النملسي وهو أول حديث سمعته منه عن الإمام عبد الله بن سالم البصري وهو أول حديث سمعته منه عن الشمس البابلي وهو أول حديث سمعته منه عن الشهاب أحمد بن محمد الشلبي وهو أول حديث سمعته منه. قال أخبرنا الجمال يوسف بن زكريا الأنصاري وهو أول حديث سمعته منهم. قال أخبرنا البرهان إبراهيم بن علي القلقشندي وهو أول حديث سمعته منه. قال أخبرنا أبو العباس أحمد بن محمد المقدسي الشهير بالباسطي وهو أول حديث سمعته منه. قال أخبرنا الخطيب صدر الدين محمد بن محمد الميدومي وهو أول حديث سمعته منه. قال أخبرنا النجيب عبد اللطيف بن عبد المنعم الحراني وهو أول حديث سمعته منه. قال أخبرنا الحافظ أبو الفرج عبد الرحمن بن علي الجوزي وهو أول حديث سمعته منه. قال أخبرنا أبو سعيد إسماعيل بن أبي صالح وهو أول حديث سمعته منه. قال أخبرنا والدي أبو صالح أحمد بن عبد الملك المؤذن وهو أول حديث سمعته منه. قال حدثنا محمد بن زياد محمش وزان مسجد أبو طاهر الزيادي وهو أول حديث سمعته منه. قال أخبرنا أبو حامد أحمد ابن محمد بن يحيى بن بلال البزاز بزايين النسابوري وهو أول حديث سمعته منه. قال أخبرنا عبد الرحمن بن بشير العبدري وهو أول حديث سمعته منه. قال أخبرنا سفيان بن عيينة وهو أول حديث سمعته منه. وإليه انتهى التسلسل. عن عمرو بن دينار عن أبي قابوس مولى عبد الله بن عمرو بن العاص عن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم الراحمون يرحمهم الرحمن تبارك وتعالى ارحموا من في الأرض يرحمكم من في السماء برفع يرحمكم عن الاستئناف والدعاء والجزم على أنه جواب الأمر فهما روايتان ثابتتان أخرجه الإمام البخاري في الكنى وفي الأدب المفرد وأبو داود في سننه والترمذي في جامعه والحميدي في مسنده إلا أنهم جميعا لم يسلسلوه. وقد ألف العلماء فيما يتعلق بحديث الرحمة تأليفات عديدة. وللشيخ مرتضى الزبيدي شارح القاموس كتاب اسمه المواهب الجلية فيما يتعلق بالحديث الأولية والمرقاة العلية في شرح الحديث المسلسل بالأولية. یہ جو میں نے شیخ حسن مشاط کی روایت سے جو حدیث بیان کی ہے یہ ان کی کا جو سبت ہے جس کا نام ہے الارشاد بذکر بعض مالی من الاجازت والاسناد، جس سبت پہ انہوں نے ہمارے والد محترم کو اجازت عطا فرمائی ہے اس سبت سے یہ حدیث نقل کی ہے۔ اس کے بعد ایک اور جو بڑے شیخ ہیں جن کا نام ہے مغرب سے جن کا تعلق ہے، مغرب کا مطلب یہ ہے کہ یعنی یہ جو مراکش کا علاقہ ہے جسے ہم مراکش کہتے ہیں، عرب اسے مغرب کہتے ہیں، اس کے ایک بڑے شیخ ہیں عبدالعزیز بن محمد صدیق الغماری۔ الحمدللہ مجھے اپنے والد صاحب کے ساتھ ان سے حدیث الرحمہ المسلسل بالاولیہ کی سننے کا شرف بھی حاصل ہوا، اور انہوں نے والد صاحب کو اور مجھے دونوں کو ساتھ ہی سند بھی عطا کی، جس میں خاص طور پر موطا امام مالک کی سند کا تذکرہ ہے۔ اور مزید اس میں برکت کی بات یہ تھی کہ یہ یوم عرفہ تھا، 9 ذی الحجہ تھا، ٹھیک ہے، تو عرفہ کے دن یہ یعنی یہ حدیث کی اجازت ہمیں حاصل ہوئی۔ تو فاقول تو وباللہ التوفیق واروی حدیث الرحمہ المسلسل بالاولیہ عن شيخنا المحدث المفيد الناقد عالم المغرب الشيخ السيد عبد العزيز ابن محمد ابن الصديق الغماري الحسني يوم الجمعة يوم عرفة 9 من ذي الحجة عام 1403 الهجرية في أرض عرفة. فقال حدثنا شقيقنا أبو الفيض أحمد بن محمد ابن الصديق بجامع الأعظم بالطنجة المحروسة سنة 55 و300 وألف، وهو أول حديث سمعته منه.
قال حدثنا محمد بهاء الدين القاوقجي بالقاهرة وهو أول حديث سمعته منه قال حدثنا الشيخ المحدث المفيد المسند ملا محمد عابد السندی رحمہ اللہ۔ یہ ملا محمد عابد السندی یہ بھی سندھ کے رہنے والے تھے، لیکن یہ بہت بڑے محدث ہیں، بہت بڑے مسند ہیں، اور انہوں نے طوالع الانوار سے حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ کی جو مسند جو ہمارے ہاں متداول ہے اور مدارس میں پڑھائی جاتی ہے اس کی شرح لکھی ہے۔ تو ان کا یعنی بہت اچھا تبصرہ ترجمہ لکھا ہے، حالات زندگی لکھے ہیں ہمارے دوست ہیں شیخ سعید البکداش جو داماد ہیں حضرت شیخ محمد عوامہ حفظہ اللہ تبارک و تعالی کے۔ تو بہت یعنی جو آپ حضرات اہل علم ہیں، انہیں کم سے کم جو سندھ کے بڑے ناظر اور نامی گرامی علماء ہیں ان سے واقف ہونا چاہیے۔ سندھ کو الحمدللہ اللہ نے بڑا یعنی مقام عطا کیا ہے اس اعتبار سے کہ وہاں بہت سارے شیوخ حدیث پیدا ہوئے ہیں، جن میں سے ایک بڑا نام ابو جعفر محمد بن ابراہیم الدیبلی السندی کا بھی ہے، اور ابو جعفر محمد بن ابراہیم الدیبلی السندی کو یہ اعزاز حاصل ہے کہ انہوں نے حضرت عمرو بن حزم رضی اللہ تعالی عنہ کا ایک مجموعہ روایت کیا ہے، جس میں حضرت عمرو بن حزم رضی اللہ تعالی عنہ نے املا کرایا ہے 24 سے زیادہ مکاتیب کا، اور وہ مکاتیب الحمدللہ اس ناچیز نے پھر اس پہ کام کیا ہے اور اردو میں ان کا ترجمہ اور تحقیق کر کے شائع کیا ہے، جو فرامین نبوی کے نام سے یعنی متداول ہے، اور رحیم اکیڈمی سے وہ شائع ہوئے تھے، اور اب مجھے نہیں معلوم اب ملتے ہیں یا نہیں ملتے۔ بہرحال یہ تھے۔ اس کے علاوہ جیسے ابو الحسن الکبیر السندی ہیں، ابو الحسن الصغیر السندی ہیں، پھر شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ کے ہم عصر ملا محمد ہاشم السندی ہیں، جنہوں نے اتحاف الاکابر بمرویات الشیخ عبد القادر کے حوالے سے یعنی کام کیا ہے۔ ہمارے ہاں جو اسبات ہیں جو متداول ہیں، ان میں سے جو سبت یعنی ہے اتحاف الاکابر عن مرویات الشیخ عبد القادر ہے، اور اس کے بعد حصر الشارد ہے جو حضرت مولانا ملا عابد السندی نے مرتب کیا ہے، پھر ذکر و اجازات الحدیث فی القدیم والحدیث حضرت شیخ عبدالحق محدث دہلوی جو یہاں حدیث کے سب سے بڑے امام ہیں، اور حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ شاہ ولی اللہ سے پہلے تھے، اور انہوں نے ان کے خاندان نے حدیث پہ بڑا کام کیا ہے، اور ان کی بخاری کے علاوہ مشکات شریف اور دیگر حدیث کی کتابوں میں ان کی اور ان کے خاندان کی بڑی کتابیں ہیں۔ کبھی اللہ نے موقع دیا تو اس پہ ایک نشست ہو سکتی ہے جس میں حضرت شیخ عبدالحق محدث دہلوی کی خدمات کے حوالے سے یعنی ان کے کا تذکرہ اور ان کے خاندان کا جو کام ہے اس پر گفتگو۔ تو بہرحال یہ تھے۔ اس کے بعد حضرت شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ ہے جنہوں نے یہاں صحائح ستہ کو متعارف کرایا، اور آج جتنی بھی بیشتر اسانید ہمارے ہاں متداول اور رائج ہیں، اور بالخصوص علماء دیوبند کی ان سب کی سندوں کا مرجع حضرت شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ ہے، اور انہی کی برکت سے آج مدارس میں قال اللہ اور قال رسول کا غلغلہ ہے، اور صحائح ستہ کا رواج جاری اور ساری ہے۔ اللہ تعالیٰ ان سب کی مغفرت کرے، ان کے درجات بلند کرے۔ اور تو ملا عابد السندی وهو أول حديث سمعته منه قال حدثنا محمد عابد السندي وهو أول حديث سمعته منه قال حدثنا عبد الرحمن بن سليمان الأهدل وهو أول حديث سمعته منه قال حدثنا عمرو الله بن عبد الخالق المزاجي وهو أول حديث سمعته منه، یہ وہی سند ہے جو پہلے گزر چکی ہے۔ قال حدثنا أحمد بن محمد الدمياطي وهو أول حديث سمعته منه قال حدثنا محمد بن عبد العزيز المنوفي
وهو أول حديث سمعته منه قال حدثنا أبو الخير الرشيدي وهو أول حديث سمعته منه قال حدثنا أبو يحيى زكريا الأنصاري وهو أول حديث سمعته منه قال حدثنا أحمد بن علي بن حجر الأسقلاني الحافظ وهو أول حديث سمعته منه قال حدثنا عبد الرحيم بن الحسين العراقي وهو أول حديث سمعته منه قال حدثنا أبو الفتح الميدومي وهو أول حديث سمعته منه قال حدثنا أبو الفرج عبد الرحمن بن الجوزي وهو أول حديث سمعته منه قال حدثنا إسماعيل بن صالح النسابوري وهو أول حديث سمعته منه قال حدثنا أبو طاهر الزيادي وهو أول حديث سمعته منه قال حدثنا أبو حامد البزاز وهو أول حديث سمعته منه قال حدثنا عبد الرحمن بن بشر بن الحكم وهو أول حديث سمعته منه قال حدثنا سفيان بن عيينة وهو أول حديث سمعته منه عن عمرو بن دينار عن أبي قابوس مولى عبد الله بن عمرو رضي الله عنه عن عبد الله بن عمرو قال قال رسول الله صلى الله عليه وسلم الراحمون يرحمهم الرحمن ارحموا من في الأرض يرحمكم من في السماء. ينتهي التسلسل في سفيان بن عيينة وقد روي مسلسلا إلى عبد الله بن عمرو وهو غلط. یہ تسلسل چل رہا ہے حضرت سفیان بن عیینہ کے بعد، اور یہ فرماتے ہیں کہ اس کے بعد جو لوگ تسلسل کا دعویٰ کرتے ہیں وہ درست نہیں ہے. تو یہ تو ہو گئی حدیث الرحمہ المسلسل بالاولیہ کی وہ سندیں جو یعنی متداول ہیں اور جن سے مجھے اجازت حاصل ہے. میں آج اس مجلس میں آپ سب حضرات کو اجازت دیتا ہوں ان تمام سلاسل کے توسط سے. اور یہ ہمارے ہاں پورے عالم عرب میں بھی، عالم اسلام میں بھی یہ ایک بڑا متبرک سلسلہ ہے کہ لوگ عام طور پر حدیث الرحمہ المسلسل بالاولیہ سے یعنی سندوں کا آغاز کرتے ہیں. اور نیو ٹاؤن میں، بنولی ٹاؤن میں میں نے درجہ رابعہ تک پڑھا ہے. وہاں بڑے بڑے شیوخ آتے تھے جن کا اجتماع ہوتا تھا جب مسجد میں، اور وہاں بھی وہ حضرات جو ہیں حدیث الرحمہ المسلسل بالاولیہ پڑھا کرتے تھے اور اجازت عام دیا کرتے تھے. لیکن ہمیں نہ اس وقت شعور تھا کہ ان حضرات کے نام کو محفوظ کرتے یا یاد کرتے. بہرحال یہ وہ سلسلے ہیں جن کو میں نے محفوظ رکھا اور آپ تک پہنچا دیا. اب آگے انشاءاللہ آپ کا کام ہے کہ اس سلسلے کو قائم و دائم رکھیں. یہ تو ہو گئی سند حدیث الرحمہ المسلسل بالاولیہ کی. تھوڑا سا پانی حضرت منگوا لیں ذرا. آپ تشریف رکھیں ہے تو بس ٹھیک ہے، سے دے دینا. ٹھیک ہے. اب اس کے بعد الاوائل السنبلیہ کی سند کے جو سلسلے ہیں ان کو بھی پڑھ کے پھر کتاب کو ہم شروع کریں گے. تھوڑا سا وقت تو لگ رہا ہے لیکن یہ بہرحال یعنی سند کے حصول کے اعتبار سے اور جو ہمارا سلسلہ اسانید ہے اس کے اعتبار سے یہ ایک اہم بات ہے جس کی طرف ہمیں توجہ دینی چاہیے اور اس میں وقت کا خیال نہ کریں آپ. ٹھیک ہے. بسم اللہ الرحمن الرحیم. الاوائل السنبلیہ. ولا شک ان هناك كتب كثيرة مؤلفة في الاوائل، جیسا کہ میں نے ابھی ذکر کیا تھا. وقد ذكر شيخنا عبد الفتاح ابو غدہ رحمہ اللہ في تقدمة الاوائل السنبلیة 12 كتابا لشيوخ الحديث الكبار ومنها هذا الكتاب. یہ ہے الاوائل السنبلیہ. اس کا مقدمہ اگر اللہ تعالیٰ آپ کو پڑھنے کی توفیق عطا فرمائے گا تو اس میں حضرت شیخ عبد الفتاح ابو غدہ نے بہت ساری یعنی تقریباً 12 سے زائد کتابوں کا تذکرہ کیا ہے جو اوائل پر لکھی گئی ہیں. ومنها هذا الكتاب وإنه كتاب جامع دقيق قيم متداول نفيس بين المحدثين جمع فيه المؤلف رحمه الله أوائل أكثر من 40 كتابا. ومن حسن حظي أنني قرأت أطراف الكتب التي في الأوائل السنبلية على المحدث البارع المتقن المسند الشيخ عبد الفتاح أبو غدة رحمه الله تعالى. وكان قرأته في مجلس وقد قرأته في مجلس واحد ولم يكن في حضرته أحد غيره. جس وقت میں نے حضرت کے سامنے پڑھا تو میں اکیلا ہی تھا
اور میں قاری تھا اور حضرت جو ہے وہ سن رہے تھے، اور جو غلطیاں میں کر رہا تھا حضرت ماشاءاللہ بہت محتاط تھے، صرف و نحو ان کی حضرت اصلاح بھی فرماتے تھے، مجھے اس میں کوئی باک نہیں کہ میں غلطی کر رہا تھا، اس کا اعتراف کرتا ہوں میں، ہے نا، ٹھیک ہے۔ وفی نفس الوقت شیخنا اجازنی بجمیع مرویاته ومسموعاته المذکورہ فی اثبات شیوخه الاجلہ فی بلاد الشام ومصر والمغرب وغیرها، وعلى الأخص ما أجاز به شيخه المحقق الإمام محمد زاہد الکوثری رحمہ اللہ تبارک و تعالی۔ شیخنا عبد الفتاح ابو غدہ رحمۃ اللہ علیہ نے اس کتاب کو سننے کے بعد اپنی تمام مرویات کی اور مسموعات کی مجھے اجازت دی، جو کتابیں جو ہے یعنی جن کو وہ روایت کرتے ہیں، جس میں بہت سارے اثبات ہیں، اور حضرت شیخ عبد الفتاح ابو غدہ کے حالات زندگی، ان کی اسانید اور ان کے اثبات پر ایک بہت اچھی کتاب ان کے ایک شاگرد رشید ہیں، محمد الرشید ان کا نام ہے، انہوں نے امداد الفتاح کے نام سے تحریر کی ہے۔ وہ بھی ایسی کتاب ہے جس میں پورا یعنی تفصیل سے ہند و پاک اور عالم عرب و اسلام کے جتنے بڑے بڑے اکابر شیوخ گزرے ہیں ان کی سندوں کا تفصیل سے ذکر آتا ہے، اور اس میں جو اثبات ہیں، اثبات جمع ہے ثبت کی، ثبت کا مطلب یہ کہ کسی بھی محدث کا جو سلسلہ اسانید ہے اس کی تفصیلات، تو وہ کتاب بھی ایسی ہے جسے جو خاص طور پر حدیث کا شغف رکھتے ہیں اور خاص طور پر جنہیں اسانید سے دلچسپی ہے اس کا ان کو مطالعہ کرنا چاہیے۔ تو حضرت اللہ تعالیٰ ان کو جزائے خیر دے، حوالے سنبلیہ کی اجازت دی، اپنی تمام مرویات اور مسموعات کی اجازت دی، اور اپنے تمام شیوخ سے اجازت دی، اور فرمایا کہ شام، مصر، مغرب اور جہاں جہاں ان کے شیوخ ہیں ان سب کے حوالے سے میں اجازت دیتا ہوں۔ خاص طور پر جن کی اجازت دی ان میں علامہ محمد زاہد الکوثری، وعلى الأخص ما أجاز به شيخه المحقق الإمام محمد زاهد الكوثري رحمه الله تعالى في ثبته المعروف باسم التحرير الوجيز فيما يبتغيه المستجيز۔ آپ حضرات کے علم میں یقیناً ہوگا حضرت مولانا محمد زاہد الکوثری رحمۃ اللہ علیہ اس صدی کے بہت بڑی عبقری شخصیت ہے، خاص طور پر یعنی علوم حنفیہ کے حوالے سے، اور اس شخص کی بڑی گہری نظر ہے حدیث پر، اصول حدیث پر، تاریخ حدیث پر اور دیگر علوم پر، اور اس شخص کا بڑا احسان ہے ہمارے ہندوستان پر کہ اس نے بہت تفصیل سے اس کے دور تک کی جو شروح ہمارے ہاں لکھی گئی تھی ان کا ایک تفصیلی تعارف جگہ جگہ کرایا ہے، جو مقالات ہیں اس میں اس کی تفصیل دیکھی جا سکتی ہے، اور الحمدللہ اللہ نے مجھے توفیق عطا فرمائی کہ ان کے باقاعدہ ان کے حالات زندگی اور ان کے کارناموں پر ایک کانفرنس منعقد ہوئی تھی ان کے شہر دوسجہ میں جہاں کے وہ رہنے والے تھے، مجھے بھی اس میں شرکت کی سعادت حاصل ہوئی۔ تو میں نے جس عنوان پر مقالہ لکھا وہ تھا صلۃ الامام محمد زاہد الکوثری بعلماء الہند، اور اس میں نے کوشش کی کہ علماء ہند کے جن جن حضرات سے ان کا تعلق رہا ہے ان سب کا میں تذکرہ کر دوں۔ یہ مقالہ بھی میرا وہ جو اس کی پروسیڈنگز جسے کہتے ہیں، جو کانفرنس جب ہوتی ہے تو اس کے میں جو مقالات پڑھے جاتے ہیں ان کو شائع کیا جاتا ہے، اس میں وہ شائع ہو گیا ہے، اور اب تک میں نے یہاں کہیں شائع نہیں کیا، کہیں شائع کروا دیں گے انشاءاللہ، اور اگر کسی کو دلچسپی ہو تو اس کا نقل بھی میں عطا کر دوں گا۔ اس سے ہمیں اندازہ ہوگا کہ ہمارے علماء ہند کا کیا تعلق رہا ہے، اور ہمارے شیخ حضرت مولانا محمد یوسف البنوری رحمۃ اللہ علیہ کا کافی وقت گزرا ہے حضرت مولانا زاہد کوثری صاحب کے ساتھ، اور انہوں نے ان سے اجازت حدیث بھی حاصل کی ہے۔ تو یہ مولانا زاہد الکوثری رحمۃ اللہ علیہ پر تفصیلی گفتگو کا وقت نہیں ہے، بہرحال ان کا جو ثبت ہے اس کا نام ہے التحریر الوجیز
فيما يبتغيه المستجيس. اور تو یہ ہو گیا امام محمد زاہد الکوثری سے جو ان کو اجازت حاصل ہے شیخ عبد الفتاح بغدہ کو. وما اجاز به شیخه المعمر المحدث الضلیع عبد الحفیظ الفاسی بالمغرب مشافهة وقراءة عليه لبعض كتبه وكتاب الأربعين في الأمر بالمعروف للإمام المنذري، ومما أجازه به بعض شيوخه من مكة المكرمة والمدينة المنورة وغيرهما من البلاد التي تنورت بوجود أولئك البذور رحمهم الله تبارك وتعالى. ويرويها شيخنا المحدث عبد الفتاح أبو غدة رحمه الله كتاب الأوائل السنبلية بطرق عديدة، ومنها طريق الإمام الكوثري، فيرويها الإمام الكوثري عن شيخه المحدث حسن القسطموني، عن الإمام المحدث أحمد بن سليمان الأربادي، عن الشيخ المحدث عبد الرحمن الكزبري، عن الشيخ المحدث مصطفى الرحمتي، عن صاحب الكتاب محمد سعيد السنبلي رحمهم الله. ومما من الله به على الحقير الفاضل أنه حصل إجازة عامة تامة لكتب كتاب الأوائل السنبلية من عدة طرق أخرى أيضا، ومنها طريق شيخنا المحدث المفيد السيد عبد العزيز الغماري، وهو يرويها عن المحدث عبد الباقي الأنصاري، عن والده الشيخ المحدث نور الحسنين، عن الشيخ المحدث ملا حيدر، عن الشيخ المحدث عبد الحفيظ بن العجيمي المكي، عن الشيخ محمد طاهر بن محمد سعيد سنبل، عن والده صاحب الكتاب. ومنها طريق والدنا الشيخ المحدث محمد عبد الرشيد النعماني، وله إجازة عن الشيخين الأخوين المحدثين الجليلين محمود حسن وحيدر حسن خان الطوكي، عن شيخه المحدث العلامة المسند الفقيه الأصولي حسين بن محسن الأنصاري اليماني، عن الشيخ المحدث محمد بن ناصر الحازمي، عن الشيخ المحدث محمد عابد السندي المدني الأنصاري، عن الشيخ المحدث محمد سعيد سنبل صاحب الأوائل. ومنها طريق أخرى لوالدي، فهو يرويها عن المحدث الشيخ أبي علي حسن مشاط، وهو يرويها عن الشيخ المحدث المسند محمد عبد الحي الكتاني قراءة عليه، وهو يسمعه في المسجد الحرام من أولها لآخرها، عن الشيخ شهاب أحمد بن إسماعيل البرزنجي وأبي النصر الخطيب وعبد الجليل برادة، ثلاثتهم عن والد الأول السيد إسماعيل، عن الإمام المحدث المسند الأصولي صالح بن محمد الفلاني، عن محمد سعيد سفر، عن مؤلفها. وأيضا يرويها والدنا عن الشيخ المحدث حبیب الرحمن الأعظمي. حبیب الرحمن الأعظمي رحمۃ اللہ علیہ سے آپ حضرات یقیناً واقف ہوں گے، ہندوستان کے بڑے شیوخ حدیث میں سے ایک ہیں، جنہوں نے کہ بہت سارے حدیث پہ کام ہے، سب سے زیادہ نمایاں کام ان کا مصنف الامام عبد الرزاق کی تحقیق و تعلیق ہے. اور تو یہ روایت کرتے ہیں عن شیخه المحدث العلامہ عبد الغفار، عن الشيخ المحدث عبد الحق الإلابادي، عن الشيخ المحدث قطب الدين الدهلوي، عن الشيخ المحدث عمر بن عبد الكريم بن عبد الرسول، عن الشيخ المحدث محمد طاهر السنبل، عن والده. تو یہ تو حضرت ہو گئی سند. اب اس سند کی بنیاد پہ میں جب اس کو ہم پڑھ لیں گے تو پھر انشاءاللہ آپ سب حضرات کو اس کی اجازت زبانی طور پر بھی میں پیش کر دوں گا، اور تحریری طور پر بھی یہ حضرات اللہ تعالیٰ ان کو جزائے خیر دے، یہ اس کے نسخے تیار کر کے تقسیم کر دیں گے. تو ہم نے الأوائل السنبلیہ کو پڑھنا شروع کر دیا تھا، ٹھیک ہے. تو کہاں تک پہنچے تھے ہم لوگ؟ اس کا حمد و ثنا پڑھ لی تھی، اس کے بعد میرے خیال میں یہاں تک پہنچے تھے وَلْيُقْرَأْ فِي مَجْلِسٍ وَاحِدٍ لِأَهْلِ الْاِسْتِبْصَارِ، یہاں سے پڑھتے ہیں. فَأَقُولُ مُسْتَعِينًا بِالْمَلِكِ الدَّيَّانِ إِنِّي سَمِعْتُ بَعْضَ أَوَائِلِ تِلْكَ الْكُتُبِ عَلَى مَوْلَانَا الشَّهِيرِ فِي ذَلِكَ الشَّأْنِ
الشيخ محمد أبي طاهر بن العلامة الشيخ إبراهيم الكردي ثم المدني في سنة 1144، وكتب لي الإجازة بخطه الشريف المبارك، وأحال التفصيل على ثبت شيوخه رضي الله عنهم. وسمعت بعض تلك الكتب كاملا وبعضها بعضا من الشيخ المفيد مولانا الشيخ عيد بن علي الأزهري البلوصي الشافعي عن شيخه خاتمة المحدثين ببيت الله الأمين مولانا الشيخ عبد الله بن سالم البصري ثم المكي، وكان سماعي منه تارة وتارة قراءة بين يديه من سنة 1127 إلى سنة 1136، لكن بعض الكتب التي ستذكر لم أسمعها منه ولم أقرأها عليه، إلا أنها دخلت في عموم الإجازة في عموم إجازته. وكان من جملة ما سمعته عليه الإصابة في باب أسماء الصحابة والإتقان في علوم القرآن وشرح الأربعين للشيخ ابن حجر وبعض الجامع الصغير. وعن مشايخ أجلاء غيره كالشرنبوبابلي بسنده المتصل إلى شيخ الإسلام زكريا الأنصاري. وممن أجازني إجازة عامة بجميع مروياته سيدي الشيخ أحمد النخلي بسنده المعروف في ثبته، فأقول بذلك السند المتصل المعروف في ثبته المألوف إلى أبي البخت، ثم إلى الإمام أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن الأحنف الجعفي مولاهم البخاري رحمه الله تعالى. قال: بسم الله الرحمن الرحيم، وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. كيف كان بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم؟ وقول الله جل ذكره: إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده. أخبرنا أبو الوقت عبد الأول بن عيسى بن شعيب بن إسحاق السجزي الصوفي الهروي قراءة عليه، ونحن نسمع ببغداد في آخر سنة 2 وأول سنة 53 و500. قيل له: أخبركم الإمام جمال الإسلام أبو الحسن عبد الرحمن بن محمد بن المظفر ابن محمد بن داود بن أحمد بن معاذ بن سهل بن الحكم الداودي قراءة عليه ببوشنج، ونحن نسمع سنة 65 و400. قال: حدثنا أبو محمد عبد الله بن أحمد بن حموية يا حمويه السرخسي قراءة عليه، ونحن نسمع سنة 81 و300. قال: أخبرنا الإمام أبو عبد الله محمد بن يوسف ابن مطر صالح بن بشر ابن إبراهيم البخاري الفربري بفرب سنة 16 و300. قال: حدثنا الإمام أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن الأحنف الجعفي مولاه البخاري مرتين بفربر سنة 48 و200 مرة، ومرة ببخارى سنة 52 و100. قال: من 200. قال: حدثنا الحميدي عبد الله بن الزبير قال: حدثنا سفيان قال: حدثنا يحيى بن سعيد الأنصاري قال: أخبرني محمد بن إبراهيم التيمي أنه سمع علقمة بن وقاص الليثي يقول: سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه على المنبر يقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. وبالسند المتقدم إلى الإمام مسلم بن حجاج القشيري النيسابوري لكتابه أول حديث منه، وهو في ترجمة كتاب الإيمان باب بيان الإيمان والإسلام والإحسان. قال: حدثني أبو خيثمة زهير بن حرب قال: حدثنا وكيع عن كهمس عن عبد الله بن بريدة عن يحيى بن جعمر قال: فحدثنا عبيد الله بن معاذ العنبري وهذا حديثه. قال: حدثنا أبي قال: حدثنا كهمس عن ابن بريدة عن يحيى بن جعمر قال: كان أول من قال في القدر بالبصرة معبد الجهني. قال: فانطلقت أنا وحميد بن عبد الرحمن الحميري حاجين أو معتمرين، فقلنا: لو لقينا أحدا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم فسألناه عما يقول هؤلاء في القدر، فوفق لنا عبد الله بن عمر بن الخطاب رضي الله تعالى عنهما داخل المسجد، فاكتنفته أنا وصاحبي أحدنا عن يمينه والآخر عن شماله، فظننت أن صاحبي سيكل الكلام إلي، فقلت: أبا عبد الرحمن، إنه قد ظهر قبلنا ناس يقرؤون القرآن ويتقفرون العلم، وذكر من شأنهم وأنهم يزعمون أن لا قدر وأن الأمر أنف. فقال لي: إذا لقيت أولئك فأخبرهم أني بريء منهم وأنهم براء مني، والذي يحلف به عبد الله بن عمر لو أن لأحدهم مثل أحد ذهبا فأنفقه ما قبل الله منه حتى يؤمن بالقدر، وفي رواية كله خيره وشره. ثم قال: حدثني أبي عمر
أبي عمر بن الخطاب رضي الله عنه قال بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر لا يرى عليه سفر ولا يعرفه منا أحد حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه وقال يا محمد صلى الله عليه وسلم أخبرني عن الإسلام. فقال رسول الله صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا. قال صدقت. قال فعجبنا له يسأله ويصدقه. قال فأخبرني عن الإيمان. قال أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. قال صدقت. قال فأخبرني عن الإحسان. قال أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. قال فأخبرني عن الساعة. قال ما المسؤول عنها بأعلم من السائل. قال فأخبرني عن أماراتها. قال أن تلد الأمة ربتها وأن ترى الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان. قال ثم انطلق فلبثت مليا ثم قال لي يا عمر أتدري من السائل؟ قلت الله ورسوله أعلم. قال فإنه جبريل أتاكم يعلمكم دينكم. وبالسند المتقدم إلى الإمام الحجة أبي داود سليمان بن الأشعث السجستاني رضي الله تعالى عنه لسننه أول حديث منه في ترجمة كتاب الطهارة باب التخلي عند قضاء الحاجة. حدثنا عبد الله بن مسلمة بن قعنب القعنبي قال حدثنا عبد العزيز يعني بن محمد عن محمد يعني بن عمرو عن أبي سلمة عن المغيرة بن شعبة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان إذا ذهب المذهب أبعد. وبالسند المتقدم إلى الإمام الحجة أبي عيسى محمد بن عيسى بن ثورة الترمذي رضي الله تعالى عنه لقراءة سننه المسمات بالجامع أوله أبواب الطهارة عن رسول الله صلى الله عليه وسلم باب ما جاء لا تقبل صلاة بغير طهور. قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا أبو عوان عن سماك بن حرب بن حاء وحدثنا هناد قال حدثنا بكيع عن إسرائيل عن سماك عن مصعب بن سعد عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال لا تقبل صلاة بغير طهور ولا صدقة من غلول. وبالسند المتقدم إلى الإمام الحافظ الناقد أبي عبد الرحمن أحمد بن شعيب بن علي النسائي رضي الله عنه لقراءة سننه المسمات بالمجتبى أوله كتاب الطهارة تأويل قوله تعالى إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق. أخبرنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن الزهري عن أبي سلمة عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال إذا استيقظ أحدكم من نومه فلا يغمس يده في وضوئه حتى يغسلها ثلاثا فإن أحدكم لا يدري أين باتت يده. وبالسند المتقدم إلى الإمام الحجة أبي عبد الله محمد بن يزيد بن ماجه القزويني في أول سننه باب اتباع سنة رسول الله صلى الله عليه وسلم. قال حدثنا أبو بكر بن أبي شيبة قال حدثنا شريك عن الأعمش عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما أمرتكم به فخذوه وما نهيتكم عنه فانتهوا. وبالسند المتقدم إلى الإمام الحجة أبي عبد الله محمد بن عبد الرحمن الدارمي السمرقندي لكتابه المسند الذي أوله باب ما كان عليه الناس من قبل مبعث النبي صلى الله عليه وسلم من الجهل والضلالة. قال أخبرنا محمد بن يوسف عن سفيان عن الأعمش عن أبي وائل عن عبد الله رضي الله عنه قال رجل يا رسول الله أيؤاخذ الرجل بما عمل في الجاهلية؟ قال من أحسن في الإسلام لم يؤاخذ بما كان عمل في الجاهلية ومن أساء في الإسلام أخذ بالأول والآخر. وبالسند المتقدم إلى الإمام الحجة القدوة في كل شأن مالك بن أنس رضي الله تعالى عنه لموطئه الذي اتفق على تصحيح أهل كل زمان أوله باب وقوت الصلاة برواية يحيى عن مالك بن أنس عن ابن شهاب أن عمر بن عبد العزيز أخر الصلاة يوما فدخل عليه عروة بن الزبير فأخبره أن المغيرة بن شعبة أخر الصلاة يوما وهو بالكوفة فدخل عليه أبو مسعود الأنصاري رضي الله عنه فقال ما هذا يا مغيرة
أليس قد علمت أن جبريل نزل فصلى رسول الله صلى الله عليه وسلم ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم ثم قال بهذا أمرت. فقال عمر بن عبد العزيز اعلم ما تحدث به يا عروة أو أن جبريل هو الذي أقام للنبي صلى الله عليه وسلم وقت الصلاة. قال عروة كذلك كان بشير بن أبي مسعود الأنصاري يحدث عن أبيه. قال عروة ولقد حدثتني عائشة زوج النبي صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم كان يصلي العصر والشمس في حجرتها قبل أن تظهر. وبالسند المتقدم إلى الإمام الحجة الهمام صاحب أبي حنيفة محمد بن الحسن لموطئه عن الإمام مالك وغيره. بسم الله الرحمن الرحيم وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. باب وقوت الصلاة. قال محمد بن الحسن أخبرنا مالك عن يزيد بن زياد مولى بني هاشم عن عبد الله بن رافع مولى أم سلمة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه أنه سأله عن وقت الصلاة فقال أبو هريرة أنا أخبرك صل الظهر إذا كان ظلك مثلك والعصر إذا كان ظلك مثليك والمغرب إذا غربت الشمس والعشاء ما بينك وبين ثلث الليل فإن نمت إلى نصف الليل فلا نامت عينيك وصل الصبح بغلس. وبالسند المتصل إلى أبي حنيفة الإمام الأعظم والحبر المقدم لمسانيده 15 المتعددة بحسب جامعها. اب یہ بات یاد رکھیں، ایک تو ہمارے حنفی نقطہ نگاہ سے یہ بڑی اہم بات ہے کہ حضرت امام محمد رحمہ اللہ تبارک و تعالی جو حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ اور حضرت امام ابو یوسف کے نمایاں شاگردوں میں سے ہیں، انہوں نے باقاعدہ 3 سال تک حضرت امام مالک رحمہ اللہ کی خدمت میں حاضری دی، اور وہ موطا کے روات میں واحد آدمی ہیں جنہوں نے براہ راست حضرت امام مالک رحمۃ اللہ علیہ سے تمام موطا کو سنا ہے۔ حضرت امام مالک کا عام طور پر رواج یہ تھا کہ وہ سنتے تھے اور طلبہ جو ہے وہ پڑھا کرتے تھے، اور اس کے بعد چونکہ خود بھی بڑے فقیہ تھے، مجتہد تھے، امام تھے، محدث تھے، تو انہوں نے جو نسخہ تیار کیا وہ بہت ساری یعنی خصوصیات کا حامل ہے، اور وہ یعنی بدقسمتی ہے کہ ہمارے یہاں اس پہ زیادہ توجہ نہیں دی جاتی ہے، ورنہ وہ اس لائق ہے۔ اور بلکہ یہ دونوں کتابیں موطا امام مالک کا یحییٰ ابن یحییٰ کا جو نسخہ ہے ہمارے یہاں پڑھایا تو جاتا ہے لیکن سرد ہوتا ہے، اور مجھے یہ نہیں معلوم موطا امام محمد بھی پوری کتاب پڑھائی جاتی ہے یا نہیں پڑھائی جاتی، بہرحال اس کو پڑھانا چاہیے۔ اور دوسرے جو اہم بات ہے وہ یہ کہ تحاوی شریف کا ہمارے ہاں مدارس میں رواج تو ہے لیکن بالکل سرسری انداز سے، وہ بھی ایسی کتاب ہے، اور حضرت امام تحاوی رحمۃ اللہ علیہ جو ہے وہ مصنفین صحائح ستہ کے ہم عصر ہیں، اور ان کا ان حضرات سے علمی طور پر اور حدیث میں خاص طور پر کوئی مقام کم نہیں ہے۔ ان کی کتاب معانی الآثار بڑی اہم کتاب ہے اور بڑی منفرد کتاب ہے، جس میں وہ ایک انتہائی منفردانہ انداز میں احادیث کی کو نقل کرتے ہیں، اس کے بعد اس کو کا محاکمہ کرتے ہیں اور چیزیں بھی کرتے ہیں۔ تو مشکل الآثار اور معانی الآثار یہ دونوں کتابیں ایسی ہیں جس کو ہمارے درس نظامی کے نصاب میں شامل کرنا چاہیے۔ ایک بات تو یہ ہو گئی۔ دوسری بات یہ ہے کہ اس میں حضرت مولانا محمد سعید سنبل، حالانکہ وہ مذہباً شافعی ہیں لیکن انہوں نے بڑے اہتمام سے 10ویں نمبر پہ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ تبارک و تعالی کی احادیث پر مشتمل جو مسانید مختلف اہل علم نے تحریر کی ہیں، اور اس میں سارے حنفی نہیں ہیں، بہت سارے دیگر مذاہب سے بھی تعلق رکھتے ہیں، ان کی سندوں کو بھی نقل کیا ہے۔ وبالسند المتصل إلى أبي حنيفة الإمام الأعظم والحبر المقدم لمسانيده 15 المتعددة بحسب جامعيها.
فمسند رواه عنه عبد الله الأستاذ، وآخر رواه عنه طلحة بن محمد بن جعفر الشاهد العدل، وثالث بجمع محمد بن مظفر، ورابع بجمع أبي نعيم الأصبهاني۔ یہ جو انہوں نے ذکر کیا ہے چوتھی نمبر پہ، یہ مسند ابو نعیم اصفہانی، یہ الحمدللہ اس کا نسخہ والد صاحب کو حاصل ہوا، اور پھر انہوں نے مجھے اس کی تحقیق و تقدیم تعلیق پر مامور کیا، اور الحمدللہ میں نے اس کام کو پائے تکمیل کو پہنچایا۔ اور آپ کو تھوڑا سا یعنی دلچسپی کی بات ہے بیان کر دیتا ہوں۔ حضرت ابو نعیم اصبہانی یا اصفہانی یہ شوافع کے بڑے امام ہیں، بڑے محدث ہیں، اور کئی کتابوں کے مؤلف ہیں۔ انہوں نے بخاری اور مسلم کے پر مستخرجات بھی لکھے ہیں، لیکن ایسا معلوم ہوتا ہے کہ یہ شروع میں امام صاحب کے زیادہ قائل نہیں تھے، اسی لیے کتاب و حلیۃ الاولیاء میں حضرت امام ابو حنیفہ کا تذکرہ نہیں کیا انہوں نے۔ عجیب بات ہے، حالانکہ حضرت امام ابو حنیفہ سے بڑا عابد و زاہد اور شب گزار ہے، لیکن اور خیال یہ ہے کہ انہوں نے مسند لکھنا شروع کی تو خیال یہ تھا کہ حضرت امام صاحب کی اگر احادیث میں کچھ فروگزاشت ہوں گی تو اس پر بھی توجہ دیں گے، لیکن الحمدللہ ثم الحمدللہ پوری کتاب میں کہیں انہوں نے امام صاحب پہ کوئی جرح نہیں کی، کوئی نقد نہیں کیا۔ اور یہ یعنی ان کا وہ بھی ہے کہ انہوں نے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کے بارے میں جو محسوس کیا اپنی کتاب کو یعنی اسی اعتبار سے نقل کر دیا۔ اب یہ کتاب جو ہے عام طور پر ویسے ادارہ تحقیقات اسلامی نے بھی شائع کی ہے اور بیروت سے بھی شائع کی ہے، پتہ نہیں اس کے نسخے یہاں دستیاب ہیں یا نہیں ہے، بعد یہ تو ایک ضمنی بات تھی۔ تو یہ چوتھی مسند ہے، ورابع بجمع ابی نعیم الاصفہانی، وخامس بجمع محمد بن عبد الباقی بن محمد الانصاری، وسادس بجمع عبد الله بن عدي الجرجاني، وسابع بجمع الحسن بن زياد اللؤلؤي، وثامن بجمع عمر بن الحسن الأشناني، وتاسع بجمع أبي بكر الكلاعي، وعاشر بجمع محمد بن الحسن بن محمد بن خسرو البلخي، وحادي عشر بجمع أبي يوسف يسمى نسخة أبي يوسف، وثاني عشر وثالث عشر بجمع الإمام محمد بن الحسن الشيباني، وأحدهما معظمه عن التابعين فلهذا سمي الآثار، ورابع عشر بجمع ابنه حماد عنه أي عن والده أبي حنيفة، وخامس عشر بجمع أبي القاسم السعدي۔ اب یہ جو پہلی حدیث یعنی پہلی جو مسند بیان کی ہے جس کو کہتے ہیں کہ رواہ عنہ عبداللہ الاستاذ، اس سے مراد ہیں ابو محمد الحارثی البخاری، اور الحمدللہ ثم الحمدللہ امام صاحب کی ان مسانید میں سے 4 مسانید جو ہیں وہ چھپ کر شائع ہو گئی ہیں۔ یہ مسند حارثی بھی شائع ہو گئی ہے، مسند ابن خسرو بھی شائع ہو گئی ہے، اور مسند یہ ابن ابی العوام جسے فضائل ابی حنیفہ بھی کہا جاتا ہے وہ بھی شائع ہو گئی ہے، اور مسند ابی نعیم بھی شائع ہو گئی ہے، اور یہ 3 کتابیں مولانا لطیف الرحمن صاحب جو مکہ مکرمہ میں مقیم ہیں انہوں نے شائع کی ہیں۔ اس کے علاوہ امام صاحب کی احادیث پر ایک انسائکلوپیڈیا بھی تیار کیا ہے مولانا لطیف الرحمن بہرائچی صاحب نے، جن حضرات کو امام ابو حنیفہ کی احادیث سے شغف ہو وہ اس کا مطالعہ کر سکتے ہیں۔ وجميعها جمعها في كتاب واحد محمد بن محمود العربي محتدا الخوارزمي مولدا مرتبا لها على ترتيب أبواب الفقه من باب الطهارة إلى باب المواريث، لكنه قدم على هذه بابا فيما يتعلق بالإيمان، فصار هذا الباب هو أول المسانيد، لكن جعل له كالمقدمة بابين، الأول في ذكر شيء من فضائله وأجاد فيه، والثاني في ذكر أسانيد هذا الجامع وطرقه الموصلة له إلى جامعيها، وقد استغرق نحو 10 الكتاب، فصار الجامع للمسانيد هو 9 أعشار الكتاب
أولها الباب الثالث فيما يتعلق بالإيمان، وهو يشتمل على 4 فصول. الفصل الأول في التحريص على الحسنات والتحريص عن السيئات، الثاني في الإيمان والتصديق بالقضاء والقدر والشفاعة وغيرها، الثالث في الزهد في الدنيا والتأسي بأخلاق النبي صلى الله عليه وسلم وأصحابه، الرابع في الفضائل. الفصل الأول قال أبو حنيفة رحمه الله تعالى عن عبد الله بن أنيس رضي الله عنه صاحب رسول الله صلى الله عليه وسلم أنه قال حبك للشيء يعمي ويصم. یہ جو کتاب ہے خوارزمی رحمۃ اللہ علیہ کی، اس کا نام ہے جامع المسانید. حضرت نے یہ فرمایا کہ اس میں بہت سی یعنی کتابوں کا احاطہ کیا گیا ہے، لیکن ساری کتابوں کا جو ساری مسانید ہیں ان کا احاطہ نہیں ہے، لیکن بہرحال مجموعی طور پر یہ ایک بہت اچھی کتاب ہے اور یہ متعدد مرتبہ شائع ہو گئی ہے، تو اہل علم کو اس سے بھی استفادہ کرنا چاہیے. وہ بھی سند المتقد، اب یہ فارغ ہو گئے، صحاح ستہ سے فارغ ہوئے، اس کے بعد موطا امام مالک کو رکھا انہوں نے، ٹھیک ہے، پھر موطا امام محمد کو رکھا، اور اس کے بعد پھر امام ابو حنیفہ کی کتابوں کو رکھا، اور پھر اب 11 نمبر سے یہ شروع کر رہے ہیں. یعنی انہوں نے ائمہ مطبوعین کی جو کتابیں ہیں نا صحاح ستہ کے بعد ان کو مقدم رکھا، اب شروع کر رہے ہیں یہ. وبالسند المتقدم الى الامام الجلیل المطلبی النبیل محمد بن ادریس الشافعی رضی اللہ عنہ لمسنده من روایت ربیع بن سلیمان المرادی الرازی اوله بجمع بالعباس احمد بن یعقوب الأصم کتاب الطہارہ. قال أخبرنا مالك بن أنس عن صفان بن سليم عن سعيد بن سلمة رجل من آل ابن الأزرق عن المغيرة بن أبي بردة وهو من بني عبد الدار أخبره أنه سمع أبا هريرة رضي الله عنه يقول سأل رجل رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله إنا نركب البحر ونحمل معنا القليل من الماء فإن توضأنا به عطشنا أفنتوضأ بماء البحر؟ فقال رسول الله صلى الله عليه وسلم هو الطهور ماؤه الحل ميتته. وبالسند المتقدم إليه رضي الله عنه في سننه، انہوں نے امام شافعی کی ایک مسند سے اور ایک حدیث لی ہے ان کی سنن سے. في سننه برواية إسماعيل بن يحيى المسني قال حدثني الشافعي قال حدثنا سفيان عن الزهري قال سمعت أنس بن مالك رضي الله عنه يقول قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا حضر العشاء وأقيمت الصلاة فابدأوا بالعشاء. وبالسند المتقدم إلى أحمد بن حنبل الورع الزاهد الممجد لمسنده في رواية ولده عبد الله عنهم من مسند أبي بكر الصديق عبد الله الملقب بعتيق رضي الله تعالى عنه قال عبد الله بن أحمد بن محمد بن حنبل حدثني أبي أحمد بن محمد بن حنبل بن هلال بن أسد من كتابه قال حدثنا عبد الله بن نمير قال حدثنا إسماعيل يعني بن أبي خالد عن قيس قال قام أبو بكر رضي الله تعالى عنه فحمد الله وأثنى عليه ثم قال يا أيها الناس إنكم تقرؤون هذه الآية يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم وإنا سمعنا رسول الله صلى الله عليه وسلم يقول إن الناس إذا رأوا المنكر فلم يغيروه أوشك أن يعمهم الله بعقابه. وبالسند المتقدم إلى الإمام الهمام محمد بن حسن الشيباني لكتابه المسمى بالآثار. اب یہ انہوں نے نقل کیا ہے اور نسبت کی ہے کتاب الآثار کی امام محمد رضی کی طرف. کتاب الآثار کے حوالے سے ہمارے ہاں کئی کتابیں کئی نسخے جو ہیں وہ متداول ہیں. ایک نسخہ کہلاتا ہے امام محمد بن الحسن کا کتاب الآثار کا، دوسرا نسخہ جو چھپا ہے وہ کتاب الآثار امام یوسف کا ہے، تیسرا نسخہ جو ہے کتاب الآثار کا وہ حسن ابن زیاد کا نسخہ بھی ہے. تقریباً 15 کے قریب نسخے ہیں کتاب الآثار کے جو متعدد شیوخ روایت کرتے ہیں. اور آپ لوگوں کو شاید حیرت ہو کہ حمزہ ابن حبیب الزیات جو قراء میں بڑے مشہور امام ہیں جن کی باقاعدہ قراءت ہے، وہ بھی امام صاحب کی کتاب الآثار کے ایک راوی ہیں اور ان کا بھی ایک نسخہ موجود ہے. لیکن اس جو
قدماء کے ہاں جو طریقہ تھا وہ تھا طریقہ املاء و تحدیث. وہ حضرات احادیث کو بیان کرتے تھے اور طلبہ اپنے اپنے ذوق کے مطابق اس دور میں اپنے اپنے نسخے تیار کرتے تھے. موطا کا معاملہ بھی یہی ہے کہ اس کے دو نسخے جو بہت متداول ہیں، یحییٰ بن یحییٰ سمہودی سے اور امام محمد سے. اس کے علاوہ بھی بہت سے نسخے ہیں. ٹھیک ہے. اسی طرح امام ابو حنیفہ کی اصل بات یہ ہے کہ یہ کتاب الآثار امام محمد کی مرتب کردہ نہیں ہے، بلکہ یہ امام ابو حنیفہ رحمہ اللہ کی املا کردہ ہے، اور پھر اس کے متعدد نسخے ان کے شاگردوں نے اپنے اپنے ذوق کے مطابق تیار کر لیے ہیں. امام محمد کا نسخہ ہمارے یہاں بہت متداول ہے. امام ابو یوسف کا نسخہ اتنا متداول نہیں ہے، لیکن وہ اس سے ضخیم ہے. اور باقی نسخے میں حسن بن زیاد کے نسخے کے بارے میں یہ کہا جاتا ہے کہ وہ عراق میں تھا، لیکن ابھی تک اس کا کچھ پتہ نہیں چل سکا. اور نسخے بھی اگر تلاش کیے جائیں تو مل جائیں گے. تو یہ بات بھی ذہن میں رکھنی چاہیے کہ کتاب الآثار امام ابو حنیفہ کی تصنیف کردہ ہے، املا کردہ ہے، اور جتنے بھی اس کی روایات ہیں وہ سب نسخے ہیں متعدد ان کے شاگردوں کے. اور کتاب الآثار کو اس اعتبار سے بھی امتیاز حاصل ہے کہ یہ کتاب پہلی کتاب ہے جو فقہی ابواب پر مرتب کی گئی ہے. پہلی کتاب یہ ہے، اور اس کے بعد دوسری کتاب حضرت امام مالک کے موطا امام مالک ہے. یہ ایک تفصیلی موضوع ہے کہ ایسا جو کچھ میں کہہ رہا ہوں صحیح ہے یا نہیں ہے، اس پہ یعنی گفتگو بھی ہو سکتی ہے اور تبادلہ خیال بھی ہو سکتا ہے. لیکن یہ والد صاحب نے یہ نظریہ پیش کیا تھا، اور جو بڑے بڑے اکابرین ہیں، حضرت مولانا شیخ الحدیث زکریا رحمۃ اللہ علیہ ہیں، حضرت مولانا ابو الوفا افغانی رحمۃ اللہ علیہ ہیں، مولانا فخر الحسن رحمۃ اللہ علیہ ہیں، ان سب حضرات نے اس نظریے کو قبول کیا ہے. اور ان سب حضرات کے خیال میں یہ کتاب الآثار جو ہے پہلی کتاب ہے اور حضرت امام ابو حنیفہ کی تالیف ہے. تو یہ بھی ایک ضمنی بات تھی جو میں نے عرض کر دی. وبالسند المتقدم إلى الإمام الهمام محمد بن الحسن الشيباني لكتابه الآثار. بسم الله الرحمن الرحيم. باب الوضوء. عن محمد بن الحسن قال أخبرنا أبو حنيفة عن حماد عن إبراهيم عن الأسود بن يزيد عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه أنه توضأ فغسل يديه مثنى وتمضمض مثنى واستنشق مثنى وغسل وجهه مثنى وغسل ذراعيه مثنى مقبلا ومدبرا ومسح رأسه مثنى وغسل رجليه مثنى. ایک اور بات بھی ذہن میں رکھ لیں کہ یہ پہلی صدی اور دوسری صدی میں بطور خاص جو کتابیں احادیث پر تحریر کی گئی ہیں، خواہ وہ مصنف عبدالرزاق ہو، مصنف ابن ابی شیبہ ہو یا اور کتابیں ہوں، اس میں احادیث مرفوعہ کے ساتھ. محمد بن حارث قال أخبرنا أبو الحسن محمد بن يعقوب الكسائي الباباري قال أخبرنا أبو عبد الرحمن عبد الله بن محمود قال أخبرنا أبو إسحاق إبراهيم بن عبد الله الخلال قال أخبرنا عبد الله بن مبارك يحيى بن سعيد بن محمد بن إبراهيم التيمي عن علقمة بن أبي وقاص الليثي عن عمر بن الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. وبالسند إليه في المصابيح له عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وجدت أني رأيت إخواننا قالوا يا رسول الله ألسنا إخوانك قال أنتم أصحابي وإخواننا الذين يأتون من بعد وأنا فرطهم على الحوض. وبالسند المتقدم إلى الإمام الحافظ بداود الطيالسي یہ 204 میں ان کا انتقال ہوا ہے. في كتابه المسمى بمسنده قال في حديث الاستغفار عقب صلاة ركعتين من مسند أبي بكر الصديق رضي الله عنه وأوله قال حدثنا شعبة قال أخبرنا عثمان بن المغيرة قال سمعت علي بن ربيعة الأسدي يحدث عن أسماء أو ابن أسماء الفزاري قال سمعت علي رضي الله عنه يقول كنت إذا سمعت من رسول الله صلى الله عليه وسلم حديثا ينفعني الله بما شاء أن ينفعني قال علي وحدثني أبو بكر وصدق أبو بكر أن رسول الله صلى الله عليه وسلم قال
ما من عبد يذنب ذنبا ثم يتوضأ ثم يصلي ركعتين ثم يستغفر الله إلا غفر له. ثم تلا هذه الآية: والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم الآية. والآية الأخرى: ومن يعمل سوءا أو يظلم نفسه الآية. وبالسند المتقدم إلى الحافظ عبد بن حميد بن نصر الكسي في مسنده المسمى بالمنتخب أوله مسند أبي بكر الصديق رضي الله عنه قال أخبرنا يزيد بن هارون قال أخبرنا إسماعيل بن أبي خالد عن قيس بن أبي حازم عن أبي بكر الصديق رضي الله عنه: إنكم تقرؤون هذه الآية: يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم. وإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الناس إذا رأوا الظالم فلم يأخذوا على يديه أوشك أن يعمهم الله بعقابه. وبالسند المتقدم إلى الحارث بن محمد بن أبي أسامة رحمه الله في مسنده وهو غير مرتب في مسند عبد الله بن عمر أوله: حدثنا يزيد بن هارون قال حدثنا زكريا بن أبي زائد عن الشعبي عن عبد الله بن عمر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه وبيده والمهاجر من هجر ما نهى الله عنه. अब ये जो अहादीस गुजर रही है इसमें से बेशतर वो हज़रात हैं जिनके ताल्लुक़ तीसरी सदी से है, यानी सिहाए सित्ता की तदवीन व तालीफ से पहले की। وبالسند المتقدم إلى الإمام الحافظ الثقة أبي بكر البزار رحمه الله تعالى في مسند أبي بكر الصديق رضي الله عنه برواية أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه قال: حدثنا سلمة ابن شبيب قال حدثنا عبد الرزاق قال أخبرنا معمر عن الزهري عن سالم عن ابن عمر عن عمر بن الخطاب رضي الله عنه قال: لما تأيمت حفصة من خنيس بن حذافة السهمي وكان من أصحاب النبي صلى الله عليه وسلم قد شهد بدرا فتوفي بالمدينة. قال عمر: فلقيت عثمان بن عفان فعرضت عليه حفصة فقلت: إن شئت أنكحتك حفصة بنت عمر. فقال: سأنظر في أمري. فلبثت ليالي ثم لقيني فقال: إني لا أريد أن أتزوج في يوم هذا. ثم لقيت أبا بكر فعرضت عليه حفصة فقلت: إن شئت أنكحتك حفصة بنت عمر. فصمت أبو بكر فلم يرجع إلي شيئا فكنت عليه أوجد مني على عثمان فلبثت ليالي ثم خطبها إلي رسول الله صلى الله عليه وسلم فأنكحتها إياه. فلقيني أبو بكر فقال: لعلك وجدت علي حين عرضت علي حفصة وما منعني إلا أني كنت علمت من رسول الله صلى الله عليه وسلم قد ذكر حفصة فلم أكن لأفشي سر رسول الله صلى الله عليه وسلم ولو تركها قبلتها أو نكحتها. وبالسند المتقدم إلى أبي يعلى الموصلي في مسند أبي بكر الصديق رضي الله عنه قال: حدثنا الحسن بن شبيب قال حدثنا هشيم قال حدثنا كوثر قال حدثنا حكيم عن نافع عن ابن عمر عن عمر رضي الله عنهما عن أبي بكر الصديق رضي الله عنه قال: قلت: يا رسول الله صلى الله عليه وسلم ما نجاة هذا الأمر الذي نحن فيه؟ قال: من شهد أن لا إله إلا الله فهو له نجاة. وبالسند المتقدم إليه في معجمه في أوله: حدثنا محمد بن المنهال قال حدثنا يزيد بن زريع قال حدثنا عمر بن أبي حفصة عن عكرمة عن عائشة رضي الله عنها قالت: قلت: يا رسول الله صلى الله عليه وسلم أخبرني عن ابن عمي عبد الله بن جدعان. قال النبي صلى الله عليه وسلم: وما كان؟ قالت: قلت: كان ينحر الكوماء ويكرم الجار ويقضي الضيف ويصدق الحديث ويوفي الذمة ويصل الرحم ويفك العاني ويطعم الطعام ويؤدي الأمانة. قال: هل قال يوما واحدا: اللهم إني أعوذ بك من نار جهنم؟ قلت: لا. وما كان يدري ما جهنم؟ قال: فلا إذن. أورده في أول المعجم لعدم انتفاع الكافر بعمله. وبالسند المتقدم إلى الحافظ أبي عبد الرحمن عبد الله بن مبارك الحنظلي المروزي في حديث القيام بالقرآن وفصل شروح الحضرمي وهو أول الجزء بكتاب الزهد والرقائق للحافظ المذكور قال: أخبرنا يونس عن الزهري قال: أخبرنا سائب بن يزيد أن شريحا الحضرمي ذكر عند رسول الله صلى الله عليه وسلم فقال: ذلك رجل لا يتمسد القرآن. وبالسند المتقدم للحافظ أبي عبد الله الحكيم الترمذي في كتابه نوادر الأصول قال رحمه الله تعالى في حديث التحصن من لدغ العقرب وغيرها وهو أول الأصل الأول.
قال حدثنا قتيبة بن سعيد عن مالك بن أنس عن سهيل بن أبي صالح عن أبيه عن أبي هريرة قال رجل يا رسول الله صلى الله عليه وسلم ما نمت البارحة قال من أي شيء قال لدغتني عقرب فقال أما إنك لو قلت حين أمسيت أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق لم يضرك شيء. وبالسند المتقدم إلى أبي القاسم الطبراني في كتابه المسمى بالدعاء لأنه ألفه في العدعية الباردة عنه صلى الله عليه وسلم أوله باب تأويل قول الله تعالى ادعوني يستجب لكم الآية. حدثنا عبد الله بن محمد بن سعيد بن أبي مريم قال حدثنا محمد بن يوسف الريابي وحدثنا علي بن عبد العزيز قال حدثنا أبو حذيفة قال حدثنا سفيان عن منصور عن زر بن عبد الله المرهبي عن يسيع الحضرمي عن نعمان بن بشير قال رسول الله صلى الله عليه وسلم العبادة هي الدعاء ثم قرأ ادعوني الآية. وبالسند المتقدم للحافظ أبي بكر أحمد بن علي الخطيب البغدادي لكتابه المسمى اختصار العلم العمل أوله أخبار القاضي أبو بكر أحمد بن حسن بن أحمد الحريثي بن سابور قال حدثنا أبو العباس محمد بن يعقوب الأسم قال حدثنا محمد بن إسحاق الصنعاني قال حدثنا الأسود بن عامر قال حدثنا أبو بكر بن عياش عن الأعمش عن سعيد بن عبد الله عن أبي برزة الأسلمي رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لا تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن 40 عن عمره فيما أفناه وعن علمه ماذا عمل فيه وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه وعن جسمه فيما أبلاه. وبالسند المتقدم إلى الإمام الحافظ يحيى بن معين المردي رحمه الله تعالى أوله قال حدثنا ابن أبي مريم قال حدثنا ابن لهيعة عن أبي الأسود عن عروة بن الزبير عن المسور بن مخرمة عن أبيه رضي الله عنهما قال لقد أظهر رسول الله صلى الله عليه وسلم الإسلام فأسلم أهل مكة كلهم وذلك قبل أن تفرض الصلاة حتى كان ليقرأ بالسجدة فيسجد القوم وما يستطيع بعضهم أن يسجد من الزحام وضيق المقام لكثرة الناس حتى قدم رؤوس قريش الوليد بن المغيرة وأبو جهل وغيرهم وكانوا بالطائف في أرضهم فقالوا أتدعون دينكم ودين آبائكم فكفروا. وبالسند المتقدم للإمام الحج عبد الرزاق الصنعاني قال أخبرنا معمر عن ثابت عن أنس قال كان شعر رسول الله صلى الله عليه وسلم إلى أنصاف أذنيه وهو آخر مصنفه. وبالسند المتقدم للإمام الحافظ أبي بكر البيهقي في سننه الصغرى أوله كتاب الطهارة باب التطهير بماء البحر قال الله جل ثناؤه وأنزلنا من السماء ماء طهورا وقال فلم تجدوا ماء فتيمموا. قال أبو عبد الله محمد بن إدريس الشافعي ظاهر القرآن يدل على أن كل ماء طهور ماء بحر وغيره. وقد روي فيه عن النبي صلى الله عليه وسلم حديث يوافق ظاهر القرآن في إسناده في من لا أعرفه. ثم ذكر الحديث الذي أخبرنا به أبو عبد الله محمد بن عبد الله الحافظ وأبو زكريا يحيى بن إبراهيم بن محمد بن يحيى قال حدثنا أبو العباس محمد بن يعقوب قال حدثنا الربيع بن سليمان قال أخبرنا الشافعي قال أخبرنا مالك وأخبرنا أبو علي الحسين بن محمد بن علي الروزباري في كتاب السنن قال أخبرنا أبو بكر محمد بن عبد الرزاق المعروف بن داسة بالبصرة قال حدثنا أبو داوود سليمان بن الشعثي السجستاني قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك تمام السند مع الحديث مر في مسند الشافعي. وبالسند المتقدم إلى البيهقي في سننه الكبرى المجزأ ب200 جزء وجزئين في باب عدة أم البلد إذا توفي عنها سيدها وهو آخر السنن. قال أخبرنا أبو عبد الله قال أخبرنا أبو الوليد قال حدثنا محمد بن أحمد بن الزهير قال حدثنا عبد الله هو ابن هاشم عن بكير عن مسعر وسفيان عن عبد الكريم عن مجاهد قال 3 أشهر انتهى ما في سنن البيهقي. لكن يقول محمد سعيد سنبل اعلم أن البيهقي في سننه حاول ذكر ما يدل للشافعي فما ذهب إليه وعند الشافعي من غير خلاف أن أم البلد إذا مات سيدها عنها تستبرأ بحيث لا تسمى عدة فلعله أراد إذا توفي سيدها ثم تزوجت ثم طلقها زوجها فتعتد حينئذ ب3 أشهر لأنها صارت حرة بموت سيدها والحديث بظاهره يدل لمذهب أبي حنيفة. وبسند المتقدم إلى أبي بكر أحمد بن حسين البيهقي في دلائل النبوة
قال أخبرنا أبو عبد الله الحافظ قال حدثنا أبو العباس محمد بن يعقوب قال حدثنا العباس بن محمد الدوري وأخبرنا أبو بكر أحمد بن حسن القاضي قال حدثنا أبو علي حامد بن محمد الهروي قال حدثنا محمد بن يونس قال حدثنا عثمان بن عمر قال حدثنا شعبة عن أبي جعفر الخطبي قال سمعت عمر بن خزيمة بن ثابت يحدث عن عثمان بن حنيف أن رجلا زريرا أتى النبي صلى الله عليه وسلم فقال ادعو الله لي أن يعافيني فقال إن شئت أخرت ذلك وهو خير لك وإن شئت دعوت الله قال فادعوه قال فأمره أن يتوضأ فيحسن الوضوء ويصلي ركعتين ويدعو بهذا الدعاء اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك محمد صلى الله عليه وسلم نبي الرحمة يا محمد صلى الله عليه وسلم إني أتوجه بك إلى ربي في حاجتي فيقضيها لي اللهم فشفعه في. زاد محمد بن يوسف في رواية فقام وقد أبصر. وبالسند المتقدم إلى أبي عوانة في مستخرجه على صحيح مسلم قال رحمه الله حدثنا علي بن حرب وزكريا بن يحيى بن أسد وعبد السلام بن بفر النصيبي قالوا حدثنا سفيان بن عيينة عن زياد بن علاقة قال سمعت جرير رضي الله عنه يقول بايعت رسول الله صلى الله عليه وسلم على النصح لكل مسلم فأنا لكم ناصح. وبالسند المتقدم إلى عبد الله محمد بن حبان التميمي لكتابه المسمى بالتقاسيم والأنواع قال في أوله أخبرنا الحسن بن سفيان قال حدثنا محمد بن بكر المقدمي قال حدثنا عباد بن عباد قال حدثنا أبو جمرة عن ابن عباس رضي الله عنهما قال قدم وفد بالقيس على رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم إن هذا الحي من ربيعة قد حالت بيننا وبينك كفار مضر ولا نخلص إليك إلا في شهر حرام فمرنا بأمر نعمل به وندعو إليه من وراءنا قال آمركم بأربعين الإيمان بالله شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله صلى الله عليه وسلم إقام الصلاة وإيتاء الزكاة وأن تؤدوا خمس ما غنمتم وأنهاكم عن الدباء والحنطم والنقير والمقير. وبالسند المتقدم إلى الحافظ الحجة الحاكم أبي عبد الله في كتاب الإيمان وهو أوله أخبرنا محمد عبد الله بن محمد بن إسحاق الخزاعي بمكة قال أخبرنا عبد الله بن أحمد بن أبي ميسرة قال حدثنا عبد الله بن يزيد المقري قال حدثنا سعيد بن أبي أيوب قال حدثني ابن عجلان عن القعقاع بن حكيم عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا. وبالسند المتقدم إلى أبي عبد الله محمد بن إسحاق بن خزيمة في صحيحه قال حدثنا عبد الوارث بن عبد الصمد بن عبد الوارث قال حدثنا أبي قال حدثنا حسين المعلم عن عبد الله بن بريدة أن عبد الله المزني رضي الله عنه حدثه أن رسول الله صلى الله عليه وسلم صلى قبل المغرب ركعتين ثم قال صلوا قبل المغرب ركعتين ثم قال في الثالثة لمن شاء خشي أن يحسبها الناس سنة. وبالسند المتقدم إلى الإمام الحافظ أبي بكر الإسماعيلي في صحيحه قال أخبرنا الحسن بن سفيان قال حدثنا حبان بن موسى عن ابن المبارك قال أخبرنا يونس عن الزهري وأخبرنا جعفر بن محمد الفريابي قال حدثنا مزاحم بن سعيد قال أخبرنا عبد الله بن المبارك قال أخبرنا يونس وأخبرنا القاسم بن زكريا قال حدثنا أحمد بن منصور قال حدثنا علي بن حسين قال حدثنا ابن المبارك عن يونس عن الزهري قال أخبرني عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود عن عباس رضي الله عنهما قال كان رسول الله صلى الله عليه وسلم أجود البشر وأجود ما يكون في رمضان حين يلقاه جبرائيل وكان جبرائيل يلقاه في كل ليلة من رمضان فيدارسه القرآن قال كان رسول الله صلى الله عليه وسلم أجود بالخير من الريح المرسلة. وبالسند المتقدم إلى الإمام الحجة أبي بكر بن السني في كتاب عمل اليوم والليلة في باب حفظ اللسان واشتغاله بذكر الله تعالى وهو أوله قال حدثنا أبو خليفة قال أخبرنا مسدد قال أخبرنا حماد بن زيد عن أبي الصهباء عن سعيد بن جبير عن أبي سعيد الخدري أظنه رفعه قال إذا أصبح ابن آدم فإن الأعضاء تفكر اللسان وتقول اتق الله فينا فإن استقمت استقمنا وإن اعوججت اعوججنا. حدثنا محمد بن عبد الله بن الفضل
قال حدثنا محمود بن خالد قال حدثنا الوليد بن مسلم عن ابن ثوبان عن أبيه عن مكحول عن جبير بن نفير عن مالك بن يخامر عن معاذ بن جبل رضي الله عنه قال آخر كلمة فارقت عليها رسول الله صلى الله عليه وسلم قلت يا رسول الله صلى الله عليه وسلم أخبرني بأحب الأعمال إلى الله عز وجل قال أن تموت ولسانك رطب من ذكر الله عز وجل. وبالسند المتقدم إلى الحافظ الشيخ محمد بن سليمان لكتابه جمع الفوائد من جامع الأصول ومجمع الزوائد المشتمل على صحيح البخاري ومسلم والترمذي والنسائي وابن ماجه والموطأ ومسند الدارمي وابي داوود ومسند الإمام أحمد ومسند أبي يعلى الموصلي ومسند البزار ومعاجم الطبراني الثلاثة. وأول حديث فيه بعد الترجمة لكتاب الإيمان فصل الإيمان عن عبادة بن الصامت قال قال رسول الله صلى الله عليه وسلم من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله وأن عيسى عبد الله ورسوله وكلمته ألقاها إلى مريم وروح منه والجنة حق والنار حق أدخله الله الجنة على ما كان من العمل. وفي رواية أدخله الله تعالى من أبواب الجنة 8 أيها شاء للشيخين. وللترمذي من شهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله حرم الله عليه النار لكن تلقيته إجازة وسماعا من سيدي السيد عمر بن أحمد بن عقيل عن الشيخ عبد الله بن سالم البصري عن مؤلفه إلى أصحاب الوصول إلى النبي صلى الله عليه وسلم. والحمد لله أولا وآخرا ظاهرا وباطنا وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. الحمد للہ الاوائل السنبلیہ کا اب بوزا سب بھی یہ دیجیے گا. بسم اللہ الرحمن الرحیم. فأقول وبالله التوفیق قد طلب منی جمیع الاخوان انتم حاضرون. آپ تمام حضرات میرا خیال ہے یہ چاہتے ہوں گے کہ الرحمن المسلسل بالاولیہ و حدیث الاوائل کی آپ کو اجازت دی جائے جی. تو میں جو ہے وہ ان تمام حضرات کو جو یہاں موجود ہیں اور جو یعنی براہ راست یہاں نہیں ہے لیکن لائیو یعنی سن رہے ہیں ان سب کو چاہے اس میں علماء حضرات ہوں یا عالمات حضرات ہوں ان سب کو اجازت دیتا ہوں. تو یہ میں پڑھ بھی دیتا ہوں. یہ فاقول وبالله التوفيق طلب مني الاخوان جميعا بعد ان شاركوا وسمعوا في هذا المجلس حديث الرحمة المسلسل بالاولية وكتاب الاوائل السنبلية باكمله ان اجيزهم جميعا ان يروي عني جميع ما يصح لي وعني روايته من حديث واصوله وتفسير وفقه وأصوله وتوحيد وتاريخ وعربية وكل ما ألف في تلك العلوم وسائر الفنون من معقول ومنقول إجازة عامة شاملة لكل ما تحملته من المشايخ سماعا أو قراءة أو إجازة أو بجادة على أن يراعي الشرط من التثبت والضبط في كل ما يقول ويكتب وأن لا ينقل شيئا إلا بعد التثبت والتأكد فإن العلم دين واحتفاظ الدین فریضۃ علی کل مسلم و مسلمۃ. تو اس کتاب کو اساس بناتے ہوئے ہم نے حدیث کی جو اہم کتابیں ہیں ان کے اوائل پڑھ لیے. لیکن اس مجلس کے حاضرین کو جس طرح مجھے ہمارے اکابرین نے تمام علوم کی تمام کتابوں کی اجازت دی ہے میں بھی آپ تمام حضرات کو اس کی اجازت دیتا ہوں. اور جو ایک یعنی میرے اوپر ایک یعنی بھاری ذمہ داری تھی اس کو آپ سب حضرات تک منتقل کر رہا ہوں. اور اس کے ساتھ ساتھ یہ بھی آپ حضرات سے عرض ہے وعلى الأخص فيما يرويه عني سواء ذلك كتابة أو محادثة وأن لا يسوق شيئا بطريق فيها مغامز مثل الرواية عن الجان وعن أظناء المعمرين باسم التبرك ولعلو بالسند وأسأل الله أن يهدينا أقوم السبل. اس کی جو یعنی اجازت میں نے دی ہے یہ سارے کے سارے وہ طرق ہیں جو یعنی صحیح طریقوں سے اب تک پہنچے. اس میں نہ کوئی یعنی ظن و گمان والے ہیں. ہمارے ہاں حدیث کے اسانید کے سلسلے میں یعنی جو اجنہ سے بھی بعض روایتیں ہیں میں یہ نہیں کہتا کہ وہ غلط ہیں
یعنی جن حضرات نے واقعتاً اگر سنا ہے تو وہ یعنی، اور اسی طرح بعض معمرین حضرات ہیں، ہمارے یہاں بھی ایک سند ہے جس میں کئی بزرگ ہیں، کئی سال ان کی عمر ہے. تو بہرحال یعنی ہمارے جو اسلاف ہیں ان کی رائے یہی ہے کہ اس قسم کی جو سندیں ہیں، جب ہمارے پاس صحیح سند موجود ہے تو شارٹ کٹ کے چکر میں یا علوم کے چکر میں ان چیزوں سے بچنا چاہیے. وأوصيه ألا يفتروا عن الاشتغال بهذا العلم الشريف امتدادا لهذه السلسلة العلمية المباركة، وأن يلاحظوا أن هذا العلم وسيلة للعمل به أولا وآخرة. پہلی بات تو یہ ہے کہ جن حضرات نے اجازت حاصل کی ہے انہیں یہ چاہیے کہ اپنے اوقات میں سے ایک وقت حدیث کی خدمت کے لیے ضرور نکالیں. ایک بات تو یہ ہو گئی. اور دوسری بات یہ کہ بھائی جتنے بھی علوم ہیں نا، جو کچھ ہم سیکھتے ہیں، ان کے اصل منشا صرف علم کی تحصیل نہیں ہے بلکہ عمل ہے نا. وَيُلَاحِظُ أَنَّ هَذَا الْعِلْمَ وَسِيلَةٌ لِلْعَمَلِ بِهِ أَوَّلًا وَآخِرًا وَأَنْ يَحْرِصُوا عَلَى الْعَمَلِ بِكُلِّ مَا يَعْمَلُونَ. فالعلم وسيلة للعمل، وأن لا يزال ألسنتهم رطبا بذكر الله عز وجل وتلاوة القرآن المجيد والصلاة والسلام على سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. تلاوت قرآن مجید، اذکار کی جو جن مشاہد سے وابستہ ہیں ان کے اذکار کو پڑھنا چاہیے. اس کے ساتھ ساتھ حدیث کی حت المقدور خدمت کرنی چاہیے. اور یہ کہ وہ اللہ ینسانی من دعواتهم الصالحات لی ولوالدی ولجمیع مشائخی واساتذتی واقربائی واللہ ولی التوفیق وعلیہ التکلان. اس طرح الحمدللہ آج یہ سبق جو ہے یہ جزاکم اللہ پائے تکمیل کو پہنچا، اور اللہ نے مجھے یہ بھی توفیق دی کہ اس پوری کتاب کو میں نے خود ہی پڑھ لیا الحمدللہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین وعلى آله وصحبه وتابعيه ومن تبعه بإحسان إلى يوم الدين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إننا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم إنا نسألك من خير ما سألك به نبيك وعبدك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك وعبدك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وعملا متقبلا وشفاء من كل داء. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والعصمة من كل ذنب والسلامة من كل إثم. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا ضرا إلا كشفته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين، يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين،
یا ذی الجلال والاکرام یا مجیب دعوت السائلین۔ یا اللہ ہمارے تمام گناہ صغیر اور کبیر کو معاف فرما۔ یا اللہ جو کچھ ہم سے آج اس کتاب کے پڑھنے میں کوتاہی ہوئی ہو اس کو محض اپنے فضل و کرم سے معاف فرما دے۔ یا ارحم الراحمین ہم میں سے جو حضرات دین کی خدمت میں مشغول ہے ان کو خالصتاً لوجہ اللہ اس کام کے کرنے کی توفیق عطا فرما اور مزید ہمت و طاقت عطا فرما، اور زیادہ سے زیادہ دنیا بھر میں جہاں جہاں دین کی خدمت ہو رہی ہے اس کو قبول فرما، ان حضرات کو استقامت عطا فرما اور ان کو جو وسائل ضروریاں ہیں وہ سب عطا فرما۔ یا ارحم الراحمین ہم سب پر اپنا کرم و فضل فرما، ہم میں سے جو لوگ بیمار ہیں انہیں شفاء کامل عاجل اور مستمر عطا فرما۔ جن حضرات نے ہم سے دعاؤں کے لیے کہا ہے ان سب کے حاجات سے تو خوب اچھی طرح واقف ہے، ان سب کی حاجت روائی فرما۔ یا ارحم الراحمین جو لوگ بیمار ہیں انہیں شفاء کامل عاجل و مستمر عطا فرما۔ جو حضرات مالی پریشانیوں میں مبتلا ہیں، قرض میں مبتلا ہیں، ان کے قرض کی ادائیگی کا بندوبست فرما۔ جو اس وقت ابتلا ہے یا اللہ ہمیں اس ابتلا سے نکال اور ہمارے ملک کی حفاظت فرما، اس میں خوشحالی عطا فرما، ہمیں صحیح صالح قیادت عطا فرما۔ یہ جو سود کی لعنت جس میں پوری قوم کو مبتلا کر دیا گیا ہے ہمیں اس سے نجات عطا فرما۔ یا ارحم الراحمین اپنا فضل خاص اور کرم فرما۔ ان تمام حضرات کو جنہوں نے آج اس مجلس کا اہتمام کیا ہے اپنی جزائے خیر عطا فرما اور اس بات کی توفیق عطا فرما کہ وہ جو دین کی خدمت کر رہے ہیں اس میں پورے اخلاص کے ساتھ مزید نئے نئے منصوبے بنائیں اور دین کے کام کو مزید آگے بڑھائیں، اور جہاں جہاں دنیا میں پاکستان میں عالم اسلام میں دین کی خدمت کے لیے کام ہو رہا ہے یا اللہ ان سب میں اخلاص عطا فرما، ان کی محنتوں کو قبول فرما اور انہیں خوب اجر عظیم عطا فرما اور ان کی تمام کاوشوں کو قبول فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم بجاه سيد المرسلين صلى الله عليه وعلى اله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ الله